سلام سلام أقول لكم عاد كينكم مدبنا مدب هتسن تكاتلو خبرات عزبتنا كم يكنيكم كم يعلقهم بعركز كم تلمون حبرة سبنا يتكنيوز بالعرستي لموين بدوهتات كونستيتي أبعت عوامي أقول أبسد بزبل مسحونا كرماتين جوريسوس نسيناكم علينا كرماتين حوي إسكان إشتي نتعزبتنا على لنا أخا أني يعني جرماتين هولديوس يزبهال كما يوعلكم كلاتكم تكاتل نازل لكم ولا بحجة رينا أبز حلفوكا أبز channel قرب ناتي مبريه بنيره ناتي من يعني جن زيادة ليلة زاكل جرماتين هولديوس يزبهال أب تشان عصرت حمشان يمت إيه ولا ندغمت الله بعد حدارن أب قولتني بحافة شخاب ناي تمكرو سرحن ناي تمرت دحر بايتان نسدرا بيتن قولعن استأساسر سرح مالتي إرتران نابز هولاندن مالتي يقللنا كرماتين حونا علمنا خبير كاخل عجيزة بيبات سبي كبر كتير مزيل كمسخة بشمين بشم عبالات ماتن كمون تعزبنا خمس سنة كافتو بعد تعزبنا خمتي كتكاتلو تقنقوم أرستاتنا نبدأ كونستينا زدمور كسر بمخنيات مقابيت كمون فبراير تعمود داتا مقابيت أبدأ كونستينا زدمور كسر أرستاتنا بدوهتاتون أبانا بزحات أبدأ كونستينا زرقس لزخونة بايكات عبابيا قلبت بزبلنا نزر استمر اسمها مالتيو نحطي كأتتن دحبينا كرماتين حوي أجابا ويك عميلة أتعبابيا قلعة يفعل لديو زفعل أنت خينخ عينات إيوم بتقونع قدخ عينا إيو خنبلا نخيل كم حبرة سبسي نحن أتعبابيا لمدن نير النايب عبدخ متسقلنا خا كل حبرة سب كل أتعبابيا سكا نعلم في أبرها من الليل يعني لي سلام بزخونة ناي لو ما أرستنا بس ناي شمنت مقابيت استأساسريو بز مهنياتنا خا بن قالن سيتي مريزنا كاونا وخون أب تعابيا قولو مها أبسدت يونايلو ميار استنا مالتيو تترانا يود تبعتاي زنقعنا وي أبسدرا بيزلو ترى زي تردينا خوينا زي كونسي زيادة بسناي شمت مقابيت تأثيرنا ترانا عده ويناي وارن سيتي كنت نكفون فتنينا مالتيو كاونا أون حدا أقدمنا هنردوز قبالنا أبسدت ينايلنا زلنا وأنا سيتقول لك زي بدوتات اللغة تي تفترو ذهبا يخون أحافشاون مسناي بهلاون لمداون كايدا حبرتسبنا مالتيو جنا أبسدت مسمسخها زيادة بدوتات زعبي انتا يوم أبسدت زيادة وأنا سيتي زبده هو ويزرلوا سخم انتا يوم قرب كنت السخم في التنينات زيادة جن ما أسينا خنسفها دحر أنا قال حبريتا ومنغوصن أرتنو قبرو حد حداي بالرباط يقون مالتي دحر أنا قال حبريتا ومنغوصن أرتنو قبرو حد حداي مقال حمل لسار لهم سلامي أبحثوكك مثل سلام يا تعابيا قولعو استفلا لأجواب له ولو كان إحنا بلمدي تنخدو نخيد نتخلنا بناي محبراو سنفلتت كايدا ويناي كيلاتات عبيتي أربعة عبيتي ميلا يخفلوه مالتيو هذا كاو أيدا ألبو وي درت ألبو نتذهب أجواب زي حد ميلا من الباسة أنتي تمثل كنريان خدينا تا كاليت خا ملكاوي أجواب أكايدا سالسايتي حلافنتاوي ويكا رتعوز خونه أجواب أكايدا ويكا ديمقراسيوي ولا نقوله كم رابع أيكا نفاقي ويكا نتاقي
ወይ ካ uninvolved ካብ እንግሊሽ ንብሎ ካብ uninvolved ንብሎ ከለና ዘይተሳታፍነት ናይ ወላዲ ኣብ ጉዳያት ናይ ተቆልዓ ንብሎ ወላ ንኽእል ኣስፋሕ ኣቢልና እዚኦም ኣርባዕተ እዚኦም ቶም ቀንዲ ኣገባባት ኣተዓባብያ ቆልዓ ንብሎም ማለት እዩ ብሓፈሻ ነፍሲ ወከፎም ነናቶም ጥቕምን ጉዳትን ኣለዎም ኣይና ኢኻ እቲ ዝሓሸ ካብኦም ኣብ መወዳእታ ንኣርባዕቲኦም ምስ ረኣናዮም ቁሩብ ክንፅለልና እዩ ማለት እዩ ሕጂ መጀመርታ በታ ቀይዲ ኣልቦ ወይ ደረት ኣልቦ ናፅነት ዝህብ ኣገባብ እንተሪኢና ወለዲ ንደቆም ደሮቱ ዝሓለፈ ናፅነት ይህቡ ዝሓተትዎ ነገራት እውን ኩሉ ከማልሎም ይፍትኑ ክገብርዎ ዝግብኦምን ዘይግብኦምን ሕጊ ክህልዎም ይኽእል እዩ ግን ዳርጋ ኣብ ተግባር ብዙሕ ኣይኮነን ኣብ መብዛሕትኡ ግዜ ወለዲ ደቆም ኣብ ሽግር ምስ ወደቁ ጥራይ ስጉምቲ ክወስዱ ይረኣዩ ሽዑ ዝርድኦም ማለት እዩ ማለት መጀመርታስ ነቲ ቆልዓ ካብ ሓልዮት ዝተላዕለ ካብ ውላድና ክጎድሎ የብሉን ዝዓይነቱ ኣጠማምታ ዝተበገሰ ኩሉ ነገር ክገብርሉ ይኽእሉ እሞ ይፀንሑ እሞ ድሓር ኣብ ክብድ ዝበለ ሽግራት ምስ ወደቀ ንኣብነት ከም በዓል ዘይህደለ ወልፍታት ክኸውን ይኽእል ካልእ ክኸውን ይኽእል ምስ ወደቀ እዮም ሽዑ ስጉምቲ ክወስዱ ዝጅምሩ ማለት እዩ ሕጂ እዚ ካብቶም ዕብይ ዝበሉ እዮም ማለት እዩ ካብቶም ባህርያት ናይዚ ዓይነት ኣካይዳ ማለት ኣብቲ ምቕፃዕ ንብሎ መሰልን ግቡእን ንብሎም እዚኦም ብዙሕ ኣብዚ ኣገባብ እዚ ኣይስራሓሎምን እቲ ናይ መሰል ዝበሃል መጠኑ ዝሓለፈ እቲ ግዴታ ዝበሃል ግን ብዙሕ ኣይንሪኦና ማለት እዩ እቲ ሌዘስ ፌር ዝበሃል ዓይነት ኣካይዳ ሙሉእ ናፅነት ይህብዎም ማለት እዩ እዚ ሙሉእ ናፅነት ምሃብ እንታይ ኣወንታዊ ኣሉታዊ ጉድኣት ኣለዎ መጀመርታ ሓመላ ብኣወንታዊ መንርአ ኣወንታዊ ግሉፅነት ኣብ መንጎ ወለድን ቆልዑን ኣለዎ ናፅነት ስለ ዝህብዎም ርእሰ ምትእማን ኣለዎም እቶም ቆልዑ ኣብ ዝኾነ ها ዘፍርሕ ምክንያት የብሎም ምስ ወለዶም ብናፃ ይህን ምሂን ክበሃሉ ይኽእሉ እዮም ማለት እዩ ኣብቲ ኣድላይ እዋን ማለት እዩ ካልኣይ እውን ርእሰ ምትእማን ኣለዎም ኮንፊደንስ እዚ ከም ብልጫ ክንሪኦ ንኽእል ማለት እዩ ግን እቲ ዝዓበየ ጉድኣት ናቱ ንስድሮኦም ከም ዕሩኽቶም ስለ ዝርእይዎም ሓንቲ ነጥቢ ሃበን ማለት እዩ ንስድሮኦም ከም ዕሩኽቶም ስለ ዝርእይዎም ናይ ከም ዕሩኽቶም እምበር ከም ወለዶም ኣይኮኑ ዝርእይዎም ስለዚ ኣብዚ ወላዲ ኮይንካ ተራ ናይ ወላዲ ኣብ ክትፃወተሉ ትፍትን ግዜ ኣይ ተሰማዕ ይኮንካ ኣብ ኣድላይ እዋንሲ ወላዲ ክትከውን ኣለካ እቲ ተራ ናይ ፍሬንድሲ ብፍሬንድ እምበር ብወላዲ ተራ ናይ ፍሬንድ ኣብ ወላዲ ክትኮ ይብሉ ወላዲ ቦትኡ ክሕዝ ኣለዎ ጃብዚ ተቆልዓ ናትካ ስልጣን የፋኹሶ እዩ ማለት እዩ ከም ካልኣይ ቆልዑ ኣብ ግዜኡ ቁኑዕ ማረምታ ስለ ዘይረኽቡ ኣብ ሓደጋ ክወድቁ ከለዉ ኣዝዩ ኣብ ተኣፋፊ ናይ ህይወት ሓደጋ ክወድቁ ይኽእሉ እቲ ናይ መጻኢ ህይወቶም ከማን ውሑስ ኣይኮነን ማለት እዩ ማለት ዝተፈላለየ ምስቲ ሕብረተሰብ ዘይከይድ ባህርያት ከጥርዩ ይኽእሉ እዮም ካልእ እውን ኣብ ትምህርቲ ኣድማዕቲ ይኮኑ ሓውሲ ምስ ትህኪትን ኩሉ ነገር ስለ ዘቕረበሎም ፅዒርካ ናይ ምኻድ ባህሪ የጥርዩን ማለት እዩ ኣይህልዎም ስለዚ ኣብዚ ኩሉ ቁሩብ ይንዖም ኩሉ ትዝግበር ብስድራ ቤቶም ይግበረሎም ኣሎ ወይ ብካልእ ኣባል ስድራ ቤት ይግበረሎም ኣሎ ኣብዚ ሓርኮትኮት ኢልካ ፅዒርካ ኣብ ምግባር ይፅገሙ ካልእ እውን ኣብ ናይ ኣመጋግባ ንበሎ ኣብ ካልእ ናይ ጥዕናዊ ፀገማት ከም ናይ ክርሸት ኦበሲቲ ማለት እዩ ወላ ኣብ ናይ ስኒ ምስቲ ዓይነት ኣመጋግባ ኩሉ ዓይነት ብናፅነት ስለ ዝበልዑ ከምዚ ትብላዕ ስለ ዘይበሃሉ ኣብኡ ናይ ጥዕና ፀገም ምስ ናይ ኣስናኖም ኣብ ናይ ክርሸቶም ገለ ፀገማት ይገብሩ ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ ሽግር ከጋጥም ከሎ ነቲ ሽግር ክምክትዎ ይክእሉን ምክንያቱ ብከምኡ ኣይተኮስኮሱን ካብ መጀመርቱ እዚ እጂ ሓደ ኣሉታዊ ሓደ ካብቲ ካብ ብዙሕ ንብሎ ኣሉታ ማለት እዩ ንኣብነት ስደት ከጋጥም ከሎ ሲ ከምዚ ኩሉ መንእሰይ ተሰይዱ ንኣብነት መፅእ ዝኩሉ ሽግራት ብስደት ባዕልካ ትፈጥሮ ምስ ስግረዶ ብእግሪ ገለገለ እዚ ዓብ ነገር እንድዩ
إذا كمكتو سي يشجرهم يعني هو سي أبغى يشجر كمكتوها يتصقم زيت قدام يا جوابي مالتي تي كيدا ألبو درت ألبو ناس الناس زبرنا هذه permissive parenting ولا مالتي تي كلاي authoritarian parenting authoritarian كا ويكاتي ملكاوي زخنة أجابة تعبيايو زي لك نزان خملات نحنا أجابة بنصارو مالتي ملكاوي أفتي بلو ناس الناس تانيهم أبزخا ملو ملكنت بولاد مالتي قال خافتي بحريات نايزي أجابة زنترينا قلعو ممرحي ولدهم طرح تختيلهم كخدو يقددوا حسب ناي قلعو أبقمة يأتون ناي ولدي أبقمة زاتو مالتي ولدي أبدوكم لعول تثبيت يقبروا إذا تثبيتات زي قال مس قدلك زي عقبت ناي سدرابيت يرمو أو كونفليكت يفتر لم تايكم زي قبر كاتب يمتص متهرام يمتص قال صقامات كا يمتص مالتي قالون وتحقي خبرس كله شجر متصالو مالتي منياتو حسب ناي توم قلعو افتح حقي سلازي سفر زلو ويا حسبنا توم حسب كلهم يخيريو حسب زي بلو فطور يلن يعبي ناس لازم سومي هين مين تباهل كد حزي غير كايو بتنع حاضر داك راح تغير كايو اب تكبر تقم كم صالكا يخط مالتي بزي فتوت ناي توم قلعو انكو هو نغلي تغلغله نطبتهم تفصها ابز حجي شجر يقاتم مالتي تزعبي بحر نايزي عينت اجبابكا مهرام نحرالو نتي جيجا سفترس بمهرام جيركا تفتحو مالتي تازي خفت كانت يالا بزيا اتي نتي جيجا غيرو زلو مرداتاي تهبوني خا منتي خا تقرمو بمحرمتي ويكا بمصرفتي ويكا بخال الوتاو نغير جيركا تقرمو تفتن سلازي انت تهاريمو احنا غوز يا غداي ذا اي كدغماني زبر تغبر ግን كدغما خا يخيليو نمنتاي ولا نسخه ابزي لخالو غزي أبوت خوينك ويادت خوينك تحرمو زلخا نسخة أبزي لخالو كقبرو يكفتنيو زلعلت خوين خل علويو زبلعت خوين خبل علويو زخيت خوين خدويو سفلا لين تفتات مالتي سلازس بز الجوابزي أنت لخا دليتو خجبرين تزي لخا ها أنت لخا ها نعخا فريحيو أي كقبروني زي جيك خوني يقولون مالتي منياتو فريحي زقبرو زلومبر تردي وانا تقداي أيكون زي عجتا ملكاو مالتي زي أجي من البات حتى أساسيرنا كنزارب مبزحتو سدرابيتات إيرترا كبانا جميركا بخمسة أجبابينا تخصكيسنا عبينا ماسي كل جزء خنزارب كلنا درجة دبوملهم حويسنا نخيدنا سدرابيتنا سبخهم يخديهم ولا نيروميوم اللون زيادة جن أبزا ملكاوي عين تكايدا بقى إنا عبينا مالتيو ماجوريتي نحربهم كوينو تحبرتسب نحنا بخومينا نخيدنا خنبل مالتيو توم قالوا بتخلق زخطو لغري لون مارتا يكون ولسا ماجوريتي موسات مالتيو زياده كاليتينا نزارب الحنا تاسالسيتي ناي منالباتاي با رسيعلكم زملكاوي اكايدا نحرخيدنا انتي اونتاون الوتاون صلوا الله نبل علنا مش حدا خافتي الوتاوي نفس متحت يقبر تقلعه كلاي كرياتيف ناي مخان صقم يقبر منياتو بجبر يزي خيزلو امبر نخحسب عدل اي نخون علينا مالتيو كالكا تصباي تزاز يخون منياتو بعلو حاسيبو كجبر انت خوينو جبر سلازي بحال نخونا صنا سلازي وهبو بعلو حاسيبو جبر يكلني ولا مس عقمو مسكولو تخلو فايدا كجبر الله ودي كجبر يبولون نعمنا تجذاب السدت اغاطيمنا زلو مبزحتنا انيشيتيف اين وسدنينا ابزخونه كفالنا عالم منخيت كله حبرتسب يركا ولا ندايو بحافشا بيرتراوين راح يكونن ግን بنانا هنا حبرتسب ስለንዛረብ ዘለናይና كل ግዜ ጥንቁቃቲና ከም ገበን ብዙሕ አይንገብርንና አይንሕሱንና እሙናቲና ወላ ቦታ ስራሕ ተኾነ ባዓልና ተበጉሶ ወሲድና ከም ሪስክ ወሲድና ዝኾነ ግን አይክንገብር ደፋራት አይኮና ሕጂ እዚ እንታይ ዘምፀዩ ብዙሕ ምክንያታት ክሉ ኸሊም ሓንቲ ካብቲ ብዙሕ ምክንያታት ግን እዚ ፀቃጢ ዝኾነ አካይዳ
نخي بتقاطت هنا التعابية سلا زعبنا هنا مالتي زحد خاوي قال أفتي سرعة كايدا ناي عبدنا نقوله قال خا سناي وتدراوي كايدا ستاسر بجبر أي تجبر عيني كايدا نحرت كايدا لها خوينكا السدس زمت أو أمن قدي أب ميتي أب سلطان نايتوم مصوخا زلو نحرت خيت كوينكا ناسها ناي كم زبا إلكا ثم قلت كازخون الزيت تدمع أنت خوينكا أمود أنت هتخون باسيف تخون كلا كأخذ لك dependent تخون مالتي إذا خاجي دحروا هيوتنا تلونا لو زبون بتتعابيا ولا تزعابي مالتي تبهلي بقى حفشة تتعابيا ولا مالتي قال ناي محساو وي ناي مخنيات مفتار بهاري خانة الري نمنتاي منياتو سلمتاي يحسو قلعة وي سلمتاي زي كون مخنيات يبكى كي تهارمو سلز فرح نحدا زي فرح بمردات زخيت قلعة جن كمزن يزبلك بنوصر يزنقلك ولا بجمع حفشة نزيوم دك سعدو ماجوريتي أنا نزارب هنا بتزبز حسل نزاربنا نايدك سعدو يخلنا هجي بزح دايركت كله ملسوم نحنا نحنت نطبي ولا تخيلنا نثانت بخندي خوفا بينا نمصا نزاربا كلل بيلنا اندايركت نزارب زي تايو هجي كم زخيغاغي ويكا كم زتيلس منالبات كم زخيكون زبل كل ساعه كونفيدنت خوينا اي نزاربنينا زي حاجه هذا خافتي بخومو تخصكينا كنعب زي مخالنا مالتي يبلنا قال وانت علنا سنا امراون اكلاون عبيتك زحطولي يبلنا مالتي سلامتايكم زحطولي خون كل زي فرح نحر خوينكا امروها وان كم تزدلي حسب يكلني اكلاو غداتون كغاطمك يخلي فلاي مسناي جندر ولا نتاساسر رمو ودي ناصنت ገለገለ ህዋሃበ ከሎ ንሓንቲ ጓል ከምዚ ዓይነት ባህሪ ክህልዋ ኣለዎ ዝዓይነቱ ክንደይ ማህረምትን ገለን ዘጋጥም ኣሎ ፍላይ ከማን ካብ ከተማ ናብ ገጠር ነው ይፈላለዩ ብሓፈሻ ግን እቲ ጸቃጢ ዓይነት አካይዳ ወይቲ ምልካዊ ዓይነት አካይዳ ስለዘሎ እዚ ኣብ ኩሉ መጻኢ ህይወት ናይ ተቆልዓ ይጸልዎ ማለት እዩ ኣመወዳታው ርእሰ ምትእማን ዘይብሉ ይኸውን ኣወንታዊ ወገን ናይዚ ዓይነት الدزي كا أبز قصل هيوت تقلعة أخبار حقي يخون ناس حق زخبر حقي تحسني كم زي مشي نحن ريسك نوسدن كل مرتين هنا سلامتاي ريسك زي نوسد بقى بتا بخمسة جبر واستبهنا سلام خيدنا زي حقه ونجر كنا خين نجبر كا وين نفرح وين كنا حق ونا أمن حق ما نبعله هذا خافتي بجبر أي تجبر ناركا تعابيوي مالتي اب تمرتي نفع خاتخون لمنتاي تحقي اب كلاس وهابكا ويكا ممرحي وهابكا تختيلك هتسمعو نتي وهابكا انفورميشن ون صنيلك هتسمعو منياتو بخومو تخبريتا وهابكاس فولو كتغبرو بخوم عينت تخصكيس كاس لتعب مالتي كم تنولدسي ذهبنا كوي زبلنا كجبر كبلو خلو نو فولو يزغبر اب كلاسونكم طلوالو جيزي اب تمرتي ادمعي يبلوها ግን ኮንፊደንስ يبلون حفرت አለዎ ተወግሰው ነው ይወስድን ولا اب እንተሪኹሞም ህጂ ولا مسمولو بقعتك خلخا اقدمي እኩባት ወጽኢኻ ምዝራብ ተሐፍር ወይ ትስከፍ ወይ ብዙሕ ምክንያታት አሎ ብዙሕ ገለ ባህሪያት ተርኢ ማለት እዩ ساعة ما خلها خوالا زي جتايو كافتي أقوسا خصا أكتابا بيا بحث شيء لنا زياتا تا سالسي تا كاليتيا ملكاوي نبلاصن هنا زياتا سالسيتي ديمقراسياوي ويكا حلافنتاوي أجابة التعبير زبلناها نزي كلت أقدمنا زبلنان تمنو ناس نتهبل زيا ملكاويتن بالانس جيرات خيدا انتاي ባህሪያት አለዋ ማለት ሐላፍነታዊ ወይ ዴሞክራሲያዊ አገባብ ኢና ያደልናስታ ሳልሰይቲ ሽማ ማለት እዩ ወለድ ምስደቆም በሐባር ኮይኖም ከኺዶም ዝኽእል ንጹር ሕጊ ይገብሩ ተቆልዓይ ሕተት እዩ ናቱ ሪእቶ ኣብ ግምት ይኣትዩ ወለድ እውን ከምኡ
كل جزء كم ممهر أنت مهارين معرة يوم كل جزء نايت حدا سلطان خدت حدا سلطان يعبر راح عبس لزخونك لعلي تمكر لك لعلي فلوت لك بخوم جايد كتجبره كوتش كتجبره نسخة كوتش خا السخاء نتايز بحال تمرحي مالتيو جن كل جزء ناصنت كالو حسابو خهب بزي فرحي بزي سكفتا تهين مهين مبهاهل سلازلو قلعه اندحري نمستحقي زي سماع وي زي مچونت الوون ريتو خهبلو ወይ ካ እዝስ ከምዚ ኢሉ حسابو غير كل يخل مالتي ناصنت يوهب ንጽቡቕ ባህሪያት ናይ ደቆም ሪዋርድ ይገብሩ ወይ ካ እንታይ ዝበሃል መቆሽሽ ይቡ ወይ ኣብ ዝኾነ ጽቡቕ ነገር ክገብሩ ከለው ንዕኡ ሞጎስ ይግበረሉ እቶም ወለዲ መተባብዒ ይገብሩሎም ማለት እዩ ከምቲ ኣብ ናይ ምልካው ዝበልናዮ ዝኾነ ጌጋ ከገብር ከሎ ፓኒሽመንት ሎ መቅጻዕቲ ማህረምቲ ገለጽ በልናዮ ኣብዚ ኸ ነቲ ጌጋታት ብመረዳእታ ጌርካ ምእራም ነቲ ጽቡቕ ዝግበር ከዓ መተባብዒ ንፉዕ እንዳበልካ ገለ መቆሽሽ ጊፍት እንዳሃብካ ነቲ ቆልዓ ዝያዳ ሞቲቬት ትገብሮ ማለት እዩ ካልኡን ናይ ግዜ መሃብ እኩል ግዜ ትህቦም ይኻብዚ ኣብቲ ናይ ምልካዊ ግን ታይሪና ነርና ብዛዕባ ግበራይ ትግበር ተዘይ ኮይኑ ብዙሕ ኮፍ ኢልካም ሶም ይህን ንክትብል ግዜ ብዙሕ ኣይተህቦም ይኻ ወላውን ኣብ ዝኾነ ኣብቲ ዲሲዥን ሜኪንግ ናይ ስድራ ቤት ክኸውን ይኽእል ኣብ መንጎ ኻን ኣብ መንጎ ወለድን ክኸውን ኣብ መንጎምን ኣብ መንጎ ኻን ኣብ መንጎ ቆልዑ ክኸውን ይኽእል እዩ ኣው ብዙሕ ተሳተፍቲ ኣይኮኑን ኢልና ኣብዚ ግን ወላ ኣብቲ ጉዳይ ናይ ስድራ ቤት ከማን እንድሕር ብፍላይ ቁሩብ ዕቢ ዝበሉ ኮይኖም ንኣብነት ብናይ ሳሚ በዝ ነገረን ፀናሕካሲ ኩሎም ደቅኻ ክሳብ ወደ 11 ወላ 11 ዘላ እዚኦም ጉዳይ ጎቢዞም ኣብቲ ጉዳይ ናይ ስድራ ቤት ኖርማል ክሳተፉ ካብኦም ምስጢር ዘይብሉ ማለት እዩ ዕድል ይወሃቦም እዩ ሓሳቦም የካፍሉ እዮም ኣብ ዝኾነ ወላ ኣብቲ ዓበይቲ ውሳኔታት ናይ ስድራ ቤት ማለት እዩ እወንታዊ ጽልዋ ናይዚ ኣብ ደቆም ኣብ መወዳእታቶም ቆልዑሲ እንታይ መንጸበራቕ የርእዩኻ ኢፌክት ናቱ እንተሪእናኻ ቆልዑ ኣብ ህይወቶም ኣብቲ ዝቕጽል ህይወቶም ማለት እዩ ዕውታት ይኾኑ ኩሉ ሳዕ ንዝኾነ ሪዝን ኣውት ይገብርዎ ምሻሎ ከምዚ ክገብር ተኾይነ ከምዚ ክኸውን እዩ ወይ ከዓ እቲ ኔጋቲቭን ፖዚቲቭ እቲ ኣውሉታን ኣወንታን ኩሉ ካልኩሌት ገይሮም ንሓደ ኣክሽን ይወስዱ ማለት እዩ ካልእ ወሰንቲ ይኾኑ ናብ ውሳኔ ንፋዓት እዮም ንዝወስድዎ ስጉምቲ ባዕሎም ገምጊሞም ይፍጽሙ ማለት ርእይቶ ክሓቱ ይኽእሉ እዮም ሓሳብ ናይ ስድራ ክኣካፍሉና ክብሉ ይኽእሉ እዮም ግን ወላ ዝኾነ መደብ ገይሮም ድዮም ገለ ብፍላይ ኣብቲ ዕብይ ምስ በሉ ግቡዝ ምስ በሉስ ከምዚ ገምገምቲ እዮም ጽቡቕን ሕማቕን ናይ ምፍላይ ዓቕሚ ይህልዎ ማለት እዩ ካልእ እውን ርእይቶ ነቐፌታ ክመጾም ከሎ ብፖዚቲቭ ይርእይዎ ይቕበልዎ ምክንያቱ ካብኡ ከም ዝመሃሩስ ይርድኡ እዮም ከምቲ ኣብቲ ምልካዊ ግን ሕጂ ንሕና ከይንንቀፍ ወይ ከይብሉና ብፍላይ እዚኣ ከይብሉና ትብልሲ ካብ ዜሮ ተበገሰት ኣይኮነትን ኣብታ ናይ ምልካዊ ዝበልና ማለት እዩ ብኸይብሉኒ ካብ ዓዲና ውዒልና ዘለና ሳብ ዝሰዓዝ ማለት እዩ ሕጂ ኣብዚ ግን ሰብሲ ከምዚ ኻ ክብለኒ ከሎ ንዓይ ወይ ከዓ እዚ ትብለና ዘለኻሲ ርዳእና ያለና እምነት ተልኩምኒ ሕጂ ኣነ ብኣወንታዊ ነገር ክርድኦ ዝግባእኒ ምክንያቱ ስለምንታይ ከምኡ ኢልኩምኒ ተመሊሰን ነፍሰይ ክሓተ ኣብታ ትቕፅል ምስ ካልእ ክገብራ ወይ ክደግማ ከለኹ ኣሪምያ ክመፅእ ንዓይ ንጥቕመይ ምዃና ፈለጥ እየ ግን ስለምንታይ ከምዚ ኢሎምኒ ኢለ እንድሕሪ ምስቲ ከምኡ ዝበለኒ እንድሕሪ ዝቃየም ኮይነ ወይ ከዓ ዝፈርሕ ከዓ እንተ ኮይነ ሓደ ካብቲ ኣብቲ ምልካዊ ዓይነት ኣካይዳ ብከምኡ ተኸስኪስካ ዓቢኻ ወይ ከዓ ንሱ ዓይነት ባህሪ ኣለካ ማለት እዩ ሓሳባቶም ድማ ብናፃ ይገልጹ ተሃናፂ ዝኾነ ሓሳባቶም ብናፃ ይገልጹ እዮም
ኣብቲ ምልካውን ተሪኢና ግን ምናልባት ኣነ ጅሪቶ ንሲሳይ እንተሂብያሲ ብፍላይ ንኣሉታዊ እንተኮይኑ ከይፀላእኒ ደ ወይ ከዓ ስለምንታይ ምሻሎ ንነፍሰይ ተመሪሳ ሓቲተ ስቕ ክብል ይመርፅ ማለት እዩ ኣብዚ ግን ብናፃ ብሃናፂ መንገዲ ክረዳእ ፍትን እቲ ኔጋቲቭ ፖዚቲቭ ገይረ ክነቕፋስ ክእል እየ ማለት እዩ ኣብ መወዳእታ ግን ሓላፍነታዊ ዜጋ ትኸውን ሓላፍነታዊ ቆልዓ ትኸውን ማለት እዩ በዛ ዓይነት ተኸስኪስካ እንተዓቢኻ ማለት እዩ ኣብ መብዛሕትኡ ኣብዚ ዳሕራዋይ ጀነሬሽን ተሪእናዮ ብዙሕ ዝተለወጠሎ እንዲምና ሓና ሕብረተሰብ ግን ኣብ መብዛሕትኡ ልዕሊ 3/4 ሚእታዊት 75 ካብ ሚእቲ ማለት እዩ ዳርጋ በዛ ዓይነት ዝኸድና ኢና ኮይኑ ስማዓኒ ማለት እዩ እዚአንተን ሰለስተ ኣቐዲምና ሪእና ኣለና ከም ራብዒይቲ ካታ ነፋጊ ወይ ነፃጊ ኢልና ገሊፅና ፀናሕና እዚኣ ቁሩብ ካብዘን ሰለስተ እዚአን ፍልይ ዝበለት እያ እንታይ ከዓ ኣብዚ ገለ ወለዲ ኣለው ብዙሕ ኣብ ደቆም ተራዚ የብሎም ግን ምክንያት ክህልዎም ይኽእል እዩ ገሊኦም ከዓ ምክንያት የብሎም ግን እንታይ ዓይነት ወለዲ እዮም እዚኦም ሕጂ ንበሎም ብዛዕባ መፃኢ ናይ ውላዶም ሲ ወላ ሓንቲ ቪዥን የብሎም ወላ ሓደ ናቶም ክሳይ ዘገድሶም ኣይኮነን ናቶም መፃኢ ማለት እዩ ኣዝዩ ከዓ ጎዳኢ ነቲ ቆልዓ ንኣብነት መብዛሕትኦም ወለዲ እንታይ ይብሉ ኣብዚ ቅዲ እዚ ይኽደኑ ኣለው ይበልዑ ኣለው ይሰትዩ ኣለው እንታይ ጎዲልዎም ኣብቲ ካልእ ኢሞሽናል ሳይኮሎጂካል ስፒሪቹዋል ኩሉ ንሕርኢናዮ ብዙሕ ንሱ ግምት ኣይህብዎን እዚ ሕጂ ስለምንታይ እዩ እንተይልካ ብዙሕ ምክንያት ክህልዎ ይኽእል እዩ ሓደ ወላዲ ሲ ከምዚ ኣብ መብዛሕትኡ ሕብረተሰብና እውን ዘሎ ብፍላይ ኣብቲ ናይ ዘይተማሃረ ኣካል ዋላ ንበሎ ድሕሪ ሓደ ቆልዓ በሊዑ ሰትዩ ተኸዲኑ ሲ እንታይ ጎዲልዎ ካልእ ዝተረፈ ባዕሉ ይግበሮ ከምኡ ዓይነት ተተማሃረ ይመሃር ካልእ ተተፃወተ ይፃወት በዚ ዘይገድስ ካልእ ወላ እንተዘይተማሃረ ሲ ትምህርቲ ጥራይ ኣይኮነን ዘሎ ንሰብ ወላ ሓሪሱ ክበልዕ ይኽእል ከምኡ ዓይነት ምሻሎ ብዛዕባ መፃኢ እውን ብዙሕ ግምሲ ኣይእቱን ማለት እዩ ካልእ እውን እንታይ ኣለዎ ኣብ ንቆልዑ ኣገደስቲ ዝኾኑ ማሕበራውን ስምዒታውን ድሌታት ብዙሕ ተሳትፎ ናይ ወለዲ ዘይምህላው ካልእ እውን ግዜ እውን ንደቆም ኣይህቡን እዚኦም ዓይነት ወለዲ እዚኦም ግን ዝተፈላለዩ ዓይነት ክኾኑ ይኽእሉ እዮም እንታይ ብላሎ ገሊኦም እንታይ ክኾኑ ይኽእሉ ብምኹኒ ምክንያት ናይ ስነ ኣእምራውን ኣካላውን ፀገማት ዘለዎም ወለዲ ክኾኑ ይኽእሉ እዮም እዚ ሕጂ እቲ ዲስኤቢሊቲ ናይ ሜንታል ሄልስ ወላ ምስ ናይ ስነ ኣእምራውን ኣካላውን ክኸውን ይኽእል እዩ ካልእ ሃንዲካፕ ክኸውን ይኽእል እዩ ካልእ እውን እንታይ ክኸውን ይኽእል እኹል ግዜ ዘይብሎም ወለዲ እውን ኣለው ብፍላይ ብስደት ሲ እዚኣ ቀንዲ ትንፀባረቕ ማለት እዩ ብስራሕ ግዜኦም ሙሉእ ብሙሉእ ብስራሕ ይዕብለል እሞ ደቆም ኣብ ግምት ኣየእትውዎምን ወይ ከዓ የክብሎምን ማለት እዩ ስራሕ እንድየ ኮይነ ወጊሑ ክሳብ ዝዓርፍ ስራሕ ብፍላይ ሲንግል ማም ኣለዋ ንኣብነት ዝያዳ እኳ በደይ ሓይሽ ፈትያ ፀልያ ኣደሲ ካብ ቆልዓ ብዙሕ ዘይክትፍለ ትኽእል ትኸውን ኣቦ ግን ኣብ መብዛሕትኡ ብስራሕ ምስ ዝተሓዘ ዳርጋ ንደቁ ግዜ ኣይረክብን እዩ ኣይረክብን ዘይኮነስ ፕላን ኣይሰርዕን እዩ ብፍላይ ናይ ኤውሮጳ ሕጂ ኣብዚ ናይ ኤውሮጳ ክሪኦ ከለኹ ዳሕንዩ ምስቲ ናይ ግዜ ኣተኣሳሲርናስ ዝሓሽና ኢና ኣብዚ በዓል ዩኤስ ገለ ተኸይድና ክልተ ስራሕ እንዳሰርሑ እቲ ስራሕ እውን ብዙሕ ኣዝዩ ሃላኽ እዩ ምናልባት እቲ ኢንካም ድሓን ክኸውን ይኽእል እዩ ግን ሃላኺ ከዓ እዩ ሕጂ ግዜ እውን የብሎምን ኣዝዮም እዮም ቢዚ ኣብ ሰዓት እዚ እቶም ቆልዑ ዳርጋ ብዙሕ ግዜ የብሎምን ድሕሪ ምሳኻ ብዙሕ ርክብ ዘይብሎም ኮይኖም ኣብ መውዓሊ ህፃናትን ቤት ትምህርቲ ዝሕዝርሉ ኮይኖም ኣብ ብምሉእ እቲ ምሳኻ ዘለዎም ኣታችመንት እውን ኣዝዩ ዝርሕቕ ግዜ እውን ትህቦም የለኻ እዚኣ ሕጂ ሓንቲ ካብቲ ኔግሌክትፉል ፓረንቲንግ እያ ማለት እዩ ወይ ከዓ አንኢንቮልቭድ ፓረንቲንግ ንብላ ማለት እዩ ካልእ እውን እንታይ ዓይነት ወለዲ ክኾኑ ይኽእሉ እዮም ኣቦን ኣደን ዝተፋትሑ ክኾኑ ይኽእሉ እዮም ብፍላይ እቶም ኣቦን ኣደን ፍቕሪ እንተዘይብሎም ራይ ፍቕሪስ የብሎምን ተፋቲሖም ኣለው
فقره جن بناي حدار فقره زي كونسي ترديت تراني أبو أبدا زلوا أبدقوا زلوا ويتراني تاده أبدق أزلوا كلتيهم ولد يبزين حتى زي بقولهم تحد ولدي بفلاي كا أبو بيزا قاتم كاب وهبدقوا كرحق يقدد مو بزي مهنيات تتراني أبو يقدرون تم قلعوا أما ترى شخاء نجلكت تيخونو كافتي حدا كفالني ولديهم مالتي ولا حجي كل نجار يملألهم يخون تي قلعة كل نجار كله يخليو جن بوتابو زتكو أكل يلن مسبون تلوون بوتا دخا زتكو يبلون عصرت كذي أده كندخلوا ولا تخون بوتا ناي أبوهم جن بمسرته كتكو يدخلني بنت أروخا أبو بوتا ناي أده كتكو أيكلني سلازي أبزي حجي انتي نهنقبر زقبانا نحنا تنهنا متهللاخسي نتم قلعو مرسع كيكون تي قدامنت نقولعو زبهال ويكا ولا بزناي ناي ود حورات هاجرات مسالات قلعو تشايلد رايتس زبهال سي children first مجمرتا تنهنا هلخ ديو باسي اقميتنا قدامنت نقولعو نسرع يقبانا مالتي بفلاي كا ابزي نسامع معلو غزي منياتو قلعوسي نحنا بمرጫና ኢና ተራኺብና ሰባይን ሰበይትን ተም ቆልዑ ግን በምርጫ ማይኮንን ወሊድናዮም በምርጫም ክሳብ ዘይ ወለድናዮም ካ ኣብ ግዳይ ነቲ ንሕና ዝፈጠርናዮ ምረኻብን ምፍላይን ክኾኑ ይብሎም እቲ ምፍልላይ ብዘይ ምስማዕ ተፈላለዩና ዘለና ይኣኽሎም እቲ ዘይ ምርዛ ኣብ ጉዳዮም ዝምልከት ግን ከተርፍ ክኽላሎ ፍላይ ምናና ሕብረተሰብ እዚ ከተርፍ ተዛዓብየት እዚ تمالي ذا زحلفه كنعلل كلنا ولا سامي بزح نجار كابهاته ماهير انا ان شاء الله ابننا حبرتسب سي بزحي اغاطيمني ولا يفلطني نحر تفاتيحو توتالي تعدون افتم قلعت درجه زي تقربو يخاطري مالتي اذا حاجي بموداتان زي نعو زحسمت وينا نعو زحرقتي زمسلا زخون غنا موداتا افتم قلعت يتحسزلا دقات تفكر كوينا لكع نسا أبانا ديان كفاتحو خلو مو نسا نوباء بمانم تأمر بخمز منقدي كتخلكل كلا بديا يران نفسك تحسب له نفسك سبوت هذاك أخطأ له كما أبانا دي كم جينا كنت زي حسيبنا يو سجامي كمان البرنامج نايكول عسي نقول لقديفنا نسرع كنكلا لنا زي جت تخيلنا يو تكون عجباب سي نسيب أبانا هجير الساعي مالتي زي خمزين دابلنا أبزي هذا اللي نخيط مالتي كالون اتي كالوت ولا ابزيا نفاقي نبلا زلنا قالوا انتي مخنيات كخون خل زي ناي منفاق غبو ناي ولادي حلافنا زي مسكم ونالو بسدات جنتينا زبزح نريو ابونا دن قال يوم بحركنا طرح قال هاي ولدمو ويون بردو مخنيات ولا بحسب كلوس بردو مخنياتون ببينهم قمتو يخلو أقولي ون كفالة يون يقولوا أبي ساعة زي حجي تبوا حسب كم بو ولا حنتتي ناتو تراخ تعوتو زقبو هاي تعوتن مالتي زيجي تناتو رول زنجي علو بحفشة زيادة ها أو بوتات يرى بدك تبعتي يرى ولا أبدك نستيقظ أدخل ساعة ولا داس زيارة رهتي جن ترهنا تعبيت زنجع أفتي تراني أبو ريكوغنايز مقبار تراني أبو أبدك أب مستبحالن أب عدلا محابن تزي كوين ونسان بعلا زلا على involve تقبر أبدك دس فكاري بحافش أبدك أمالك زي تحلفنت ناي ولدنت ويناي ولادي مزنقع قدمي مرعى مقبار سيل كامير كان نقدم حجي سامي ولا سبايك تكون دي خونكاس ولادك تكون لك ويكان ولادك تكون سي تدالي هات مسألة لك كم تعت كان يركان ده كتاسيت يعني أبزت أبو مخانسي نزنقعنا مالتي ولادي مخان أبو مخان ببينهم يوم سلازي تأبو ناي أبو مخان ترى نزنقعه سلازي أموداتا أنت يتصلوا نايزي عينة زي نفاقي عينة كايدة هذا تم قلعو ناي مننت قلولاوي قبرو
قال نفس متحت لهم زي قبول بحريات لهم فلاي كتتل attention ስለዘይ ብሎም ካብ ወለዶም እዚ ሕማቅ ባህርያት ከበዓል ኣብ ናይ ድራግ ወልፊ ናይ ካልእ መስተ ሽጋራ ካልእ ካብቲ ስነ ምግባር ናይ ሕብረተሰብ ወፃኢ ዝግበር ስርቂ ካልእ ንከምዚ ዝተቃልዑ እዮም ማለት እዩ ካልእ ኣብቲ ማሕበራዊ ህይወት ኣብ ትምህርቲ ኣብ ካልእ ዕውታት እውን ኣይኮኑን ኣዝዮም እዮም ዝብደሉ ኣብ ተዓብያ ኣጣዓቢው ተበዲሉ ኣብ ተዓብያ እንዲኹም ዝተሃስዩ ንምሽ መብዛሕትኡ ኣብ ሕብረተሰብና ከም ነው ይዝረብ እንዲ ኣብ ከምዚኦም ዓይነት ስድራ ቤት ከጋጥም ይኽእል ግን ኣብ ስድራ ቤትና ምክንያት ኣብ ሕብረተሰብና ዝተፈላለዩ ምክንያት ኩሉ ክሊ ምስ ናይ ቁጠባ ዝተኣሳሰር ክኸውን ይኽእል ምስ ናይ ኩናትን ሳዕቤናቱን ዝተፈላለዩ ስደት ክኸውን ይኽእል እዩ ዝያዳ ግን ኣብ ከምዚ ዓይነት ወላዲ ከምዚ ብወሰን ተወሊዱ ከምዚ እዚታት ኣብዚ ዝጠቃለል እዚታት ኔጋቲቭ ጽልዋ ኣለዎ ማለት እዩ ስለዚ ካብዚኦም ኣርባዕተ ዝራናዮም ኣስዒብ ክሕቶ እንታይ ሓቲት ክነርክ ሰላም ትዝሓሸ ዝበለፀ ቅዲ ኸይናዩ ገለልክ ነርኩሞ ሕጂ ንኩሉ ኣብ ግምት ሪኢና እንተኣቲና ኣፍታ ዲሞክራሲያዊ ወይ ከዓ ሓላፍነታዊ ዝኾነ ኣገባብ ኣተዓብያ ቆልዑ ዝያታ ዝሓሸት እያ ማለት እዩ ክልቲኡ ትግዴታ ናይ ቆልዓን መሰል ናይ ቆልዓን ባላንስ ገይራ ስለትኸይድ ማለት እዩ Thank you ግርማጽን ሓዊ ናይ በሓቂ ጽቡቕ መግለጺ ክብራት ተዓዘብትና ከም ትፈልጥዎ ላይቭ ፌስቡክን ዩቲዩብን ስለ ዘለና ብዙሓት ኣሕዋትናን ወለድን ክጥቀምሉ ስለ ዝኽእሉ ሼር ግበርዎ ኢኹም ኣባላት ማህፀን ኣብዚ ትወስኽሉ እንድሕር ኣሎ ኮይኑ ብዘይኮነ ናብ ዝቕፅል ዘሎ ሕቶ ክንኣቱ ሰሚሓዊ ዝፈነለካ ሲሳይ እታ ኣላ ናብታ ካልእቲ ሕቶ ክነስግረካ ግርማጽን ሓዊ ቀኒልና ጽቡቕ መግለጺ ጌርካ ኣለኻ ሜቢ ቅድሚ ናብታ ካልእቲ ሕቶ ምኻድና ተወሳኺ ሓሳብ ዘለዎ ተሎ ወይ ሲሳይ ወይ ኣተሳደሰ ናባኹም ክገድፋሞ ተደይኮን ንግርማጽን ተኻልእቲ ሕቶ ከሕቃስበሉ ናብታ ሕቶ ሰሚሖ ባይ ወገንና ይላ حرت بقى تخليت حطنا أدلنا دلنا أنت ترى سندرابيت بحفشة سبيشالي وكان بفلاي كان يده أبى تعبى أقول عتاب سدة كمي خوندلو وكا كمي مثل وكا أنت ترى لوا بتصاوتهم ترى مال يا مجمرتاكو ترى نعدسي أقول ولا حنتي كمزي تراح تبلسي قرب مليس كان مكون صاب مثل عدسي مجمرتا اما هصنا دقي غيرا تشعت ورحي ناب كبدات انيسا مليسا وليداتك وي حريسا كاو لعلي كل عامات بيا متنا هنا بحل مالتيو حزيلا حقيفه حبحبه عبد بصح كتب صح كحساب مودتا نفسها خيلك كاب كبابيات رحوي حدار كحساب تكبرسي نادى ترى قليل يكون بحافه شاملت اجيكن متاي زياده غنا متاي توكيرنا منالبات كنزارب ترى انا يقولن سيتسي ابا تعابيا قلعو ازي وساني جنابنت تيوم اربعته كنتقسم صنحناتهم ستايل ناي تعابيا قلعو تم قدتات نبلوم صنحنا درجة تزبزح بفلاي كابتي مجمرتا طلع توليدو حساب ودع عسرته مجمرتا 5 عامات العلي زلو درجة زبزح ميتاوي افكشن زبالتي ناي ولادي فقرن حاليوتن زياده كابتا داي زرهبو مناتو بيولوجيكال ولا تفطروسي كما هصنا سلازوص ادخا بتفطرو نازحبا تعدلت ስለዝኾነ ዓቢ ነገር እዩ ግን ካውናው ግን ከምቲ አንቶይ ዝበልናዮ ተራና ያቦ ውን ናቱ በተካታ ዘይብሉ እዩ ተራና ያደ ከም ዝበልናዮ ኣዝዩ ልዑል እዩ ማለት እዩ ኣደ ኩሉ ግዜ ታናይ መጀመርታ መምህር ናይ ተቆልዓ
ሓደ ነገር ግን ክንርድኦ ኣለና ምናልባት ከይተሓወሳ ኣተዓብያ ቆልዓ ክንብል ከለና ማለት እቲ ፓረንቲንግ ማለት እዩ ክንብል ከለና responsibilities of parent ክንብል ከለና በበይኖም እዮም ወይ ካቲ ሓላፍነት ናይ ወለዲ ወይቶም ታስክ ናይ ተራ ናይ ወላዲ ንብሎም በበይኖም እዮም ማሲ ኣተዓብያ ቆልዓ ክንብል ከለናስ ዝያዳ እዩ ዝኸይድ ካብቲ ተራ ናይ ወላዲ ንብሎ ማለት እዩ ምክንያቱ ተራ እንተኢልና ወይ ታስክ እንተኢልናዮ መተካት ኣለዎ ንኣብነት ወላዲ ንሕክምግቦ ዘይክኢሉ መንግስቲ እውን ክቐልቦ ይኽእል እዩ ወይ ሓደ ገባር ሰናይ እውን እቲ ቆልዓ ዘድልዮ እቲ ቤዚክ ነገራት ከመላሉ ይኽእል እዩ እቲ ቦታ ናይ ወላዲ ግን መተካት ኣይብሉ ሕጂ እቲ ናይ ኣደ ኣዝዩ ልዑል እዩ ናይ ኣቦ እውን ኣዝዩ ልዑል እዩ ግን ናይ ኣደ ብፍሉይ ክሳብ ዝኾነ ሎሚ ኣርእስትና ብዘይ እውን ብተፈጥሮ እውን ኣደ ብዙሕ ዓብ ተራ ስለ ዘለዋ ናይ ኣደ ቁርብ ካብ ናይ ኣቦ ፍሉይ ዘብሎ ሓደ ገለገለ ነገራት ጠቕስ ከነብል እሞ ካብኡ ናብኡ ግን እቲ ኣብ ስደት ጥራሕ ዘይኮነ ንብል ዘለና ኣብዚ ሕጂ ኣብ ብሓፈሻ ኣደ ኣብ ደቃ ማለት እዩ ገለ ካብቶም ዓበይቲ ተራ ናይ ኣደ ኣብ ደቃ ተሪእና ሕጂ ኣደ ናይ መጀመርታ መምህር ናይ ወላዳ ወላዲ ማዕረ ሓላፍነት እኳ እንተለዎም ቆልዓ ካብ ማህፀን ጀሚሩ ክሳብ ነፍሱ ዝኽእል ዝበዝሐ ግዜ ምስ ኣደ ይርክቡ ናይ መጀመርታን ዝበዝሐ ትምህርቲ ድማ ካብኣ እዩ ዝረኽቦ ወይቲ ፍቅሪ ማለት እዩ ንኣብነት ይብለና ቆልዓ ውልድ ምስ በለ ድሕሪ መዓልታት ናይ ኣድዩን እቲ ሙቐት ናይ ኣድዩን ከለለይ ይጅምር እዩ ኣብ ሰዓት እዚ ሕጂ ተፈጥሮ እቲ ውሕስነት ይስምዖ እዩ ኣድዩ ኣብ ጎኑ እንተላ ስለምንታይ ቆልዓ ይበክ ድሓር ምስተሓቆፈ ስቕ ይብል ኣብ ጎኑ ከም ዘላ ስለ ዘረጋግፅ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኣደ መተካታ ዘይብሉ ንብሎ ወላ በቦ ክትካ ዘይክእል ካብዚ ይጅምር ካብዚ ጀሚሩ ሕጂ እቲ ቆልዓ ኩሉ ግዜ ኣብቲ ናይ መጀመርታ ኣብ ዓለም ክቕልቀል ከሎስ ኣደ ኩሉ ሳዕ ንዑ ውሕስነት እያ ምቹእነት እያ ሓጎስ እያ ኩሉ እያ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ከምዚ ኩሉ ግዜ ሓቂፋቶ ወላ ናታ ዕቁባ እዩ ኩሉ ግዜ ዝኣምን ማለት እዩ እዚ ክጎድል ከሎ ክበኪዩ ኣይክሕጎስን እዩ ማለት እዩ እዚ ትዕቢ ዝበለዩ ካልእ ምናልባት ክገፍዓና ኸሊ ናይ ኣደ ብዙሕ ዝበለሎ ግን እቲ ኩሉ ናይ ሴኩሪቲ ናይ ኮምፎርት ናይ ሃፒነስ ናይ ገለ ንብሎ ዘለና ብናይ እንግሊዝኛ ወላ ቃላት ሓደ ንፍሪ ኣሎ ኮይኑ ካብ ኣደ ኣብቲ መጀመርታ ይረኽቦ ካልእ ኣደ ኣብ ናይ ጀካቲ ምጥባው ባዕላ ጡብ ሂባ እንታይ ዝበሃል ትዕብዮ ወይ ከዓ ትምግቦ ካልእ ቅድሚ ትምህርቲ ምጅማሩ ቆልዓ እውን እቲ ተፈጥሮ ጥራሕ ዘይኮነስ ባዕላ ሙሉእ ግዜ ትህቦ ተፈጥሮ ከዓ ስለ ዘሎ ምስኡ ካልኣይ እውን እቲ ዝደቐቐ ነገር ኣብ ደቃ ወይ ኣብቲ ቆልዓ ዝፍጠር ስነ ኣእምራዊ ማሕበራዊ ስምዒታዊ ቀልጢፋ ናይ ምልላይ ባህር ኣለዋ ኣቦ ምናልባት ትዕብዕቢ ዝበለ ዘስተብህል ኣደ ግን ንኩልያ ተስተብህለሉ እዚ እንታይ ሕጂ ናይ ፍሉይ ናታ ትህቦ እዩ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ሕጂ ምናልባት ኣብዚ ጉዳይ እዚ እንተሪእናየን ኣብ ብሓፈሻ ናይ ምስትብሃል ናይ ቀልጢፍካ ናይ ቆብ ናይ ምባል ገለ ባህር ኣለዎን ንሕና ከዓ ነቲ ፍሪ ዝበለ ናይ ደቂ ተባዕትዮ ማለት እዩ ፍሪ ዝበለ ናይ ምርኣይ ዝክልወን ዘለና ሕጂ ኣብ ናይ ውላድ ተመፂና ከዓ ኣይ ዶንት ኖ እቲ ውሽጣዊ ርክብ ተፈጥሮ ስለ ዘሎ ድንድዒ ናይቲ ቆልዓ ቀልጢፋ ናይ ምልላይ ክእለት ኣለዎ ብከምዚ ከዓ ኣብ እዋኑ እቲ ቆልዓ ሓገዝ ክረክብ ወይ ከዓ እቲ ዝደልዮ ዘሎ ብኮ በታደ ክማልኣሉ ይኽእል ማለት እዚ ጅት ተራ ናይ ኣደ እዩ ብሓፈሻ ማለት እዩ ካብኡ ግን ምናልባት ተራ ናይ ኣደ ወይ ከዓ ብፍላይ ናይ ኣደ ካልኣይ ከዓ ናይ ስድራ ቤት ኢና ክንብል ፀኒሕና ብሓፈሻ እታ ስድራ እውን ኣብ ርእሲ ናይ ኣደ ክንብሎ ፀኒሕና
ስድራ ክንብል ከለና ኣቦሎ ሕዋት እውን ኩሉ ይኹሉ ናይ ተቆልዓ ካልኦት ቆልዑ ወይ ኣብ ጎኑ እውን ሓውቦታት ኣሞታት ኩሎም በቦን በደን ዝቀርቡ ቤተሰብ ክሳብ ኣባያት ገለ ንበለን ኣብቲ ኤክስተንድድ ፋሚሊ ኩሉ ተራ ይፃወት እዩ ስለዚ ታ ስድራሲ ኩሉ በብናታ ኣብ ምህናፅ ናይ ነተቆልዓ ኣብ ዕቤት ናይ ተቆልዓ ነናታተር ኣለዎ ግን ሓንቲ ምናልባት ክንርዳእ ዝግባና ስድራ ቤት ኩሉ ግዜ መሰረት ናይ ሕብረተሰብ እንድዩ ወላ እውን ኣብቲ መጀመርታ መድረኽ ዕቤት ናይ ተቆልዓ ታ ስድራ እንድያ ብቀረባ ናይ ተቆልዓ መስራቲትን ሓጋዚትን ብጎኑ ጎኑ እውን ካልኦት ኣካላት ኣለዉ እቶም ኤጀንትስ ኦፍ ሶሻላይዜሽን ንብሎ ማለት እዩ እቶም ነተቆልዓ ናይ ነፍሱ ዝኸኣለ ፐርሶናሊቲ ወይ ነፍሱ ዝኸኣለ ናቱ ባህሪ ንኸጥሪ ኣብ ርእሲ ስድራ ፒር ግሩፕ ዝበሃሉ ዞም መዘና ዝበሃሉ ኣለዉ ወይ መፃውቲ እዚኦም ንኣሉታ ንኣወንታ ባህሪ ንክህልዎ ፅልዋ ኣለዎም ምክንያቱ ቆልዓ ካብ ዓቢ ካብ ንእሽቶ እዩ ዝምሃር ካብ መሰቱ እዩ ዝምሃር መሰቱ እዩ ፀልዎ ስኻት ዓቢ ዝብሎ ዘሎ ብዙሕ ክሳይ ገብሮን መሰቱ ዝገብሮ ዘሎ ግን ፅቡቕን ክፉእ ቀልጢፉ ናይ ምቁላብን ናይ ምትግባርን ባህሪ ኣለዎ ዘጅቲ ናይ ፒር ግሩፕ ፅልዋ ኣብ ናቱ ፐርሶናሊቲ ወይ ኣብ ናቱ ውልቃዊ ህይወት ፅልዋ ኣለዎ ከም ሳልሳይ ድሕሪ ስድራ ቤት ከዓ ቤት ትምህርቲ ኣዝዩ ዓቢ ተራ ይፃወት ኣብዚ ግዜ እዚ እውን ኣብ ላዕሊ ዳርጋ ክንብሎ ንኽእል ቀደም ብዙሕ ፅልዋ ኣይነበሮን ሶሻል ሚድያ ማሕበራዊ ሚድያ ማለት እዩ ማሕበራዊ ሚድያ ዳርጋ ኣብ ገዛ ታብሌት ሒዝካ ሞባይል ሒዝካ ወይ ኣብ ላፕቶፕ ኮይኖም ቆልዑ ዳርጋ ሙሉእ ግዜኦም ኣብ ሶሻል ሚድያ ዝውዕሉ ዘለዉ ኣብዚ እንታይ ዓይነት ይመሃሩ እንታይ ይፈልጡ እንታይ ፅቡቕን ክፉኡን ይመሃሩ ኣብ ህይወቶም እንታይ ማዕረግ ክንደይ ፅልዋ ይምፃሎም ኣዝዩ ተራ ይፃወት ኣሎ ሶሻል ሚድያ ካብ ቀደም ሕጂ ማለት እዩ ሕጂ ዝያዳ ሶሻል ሚድያ ተራ ናቱ ዝፃወት ዘሎ ስለዚ ተራ ናይ ስድራ ቤት ብናይ ደይ ጀሚርና ናይ ስድራ ቤት ወሲኽና ኣብ ርእስቲ ናይ እዚኦም ኣካላት እዚኦም ከዓ ናይ ስድራ እዚኦም ዝበልናዮም ፒር ግሩፕ ወይ መዘና ቤት ትምህርቲ ሶሻል ሚድያ እቶም ዕብዕቢ ዝበሉ ተራ ይፃወቱ ማለት እዩ ኣብ ኣተዓባብያ ቆልዓ ወይ ኣብ ፐርሶናሊቲ ናይ ሓደ ቆልዓ ቴንኪ ግርማፅዮን ሓውና ኣብዚኣ ትውስኽ እንድሕር ኣላ ሲሳይ ሳሚ ኣታደሰ ታራ ኣደ ኣብ ኣተዓባብያ ቆልዓ ሲሳይ ሓፍቴና ባኺ ኣደ ስለ ዝኾንኪ ንቐንያላ ግርማፅዮን ሓወይ ብዙሕ ነገር እንዳኻልካ ኣነ ከምሪቱን ከም ሕቶን እያ ተሓተነ እዚኣ ሕጂ ስድራ ክበሃል ከሎ ኣቦ ኣደ ቆልዑ ኣሕዋት እያ ሕጂ ንበዝሒ ኣብዚ ስደት ዓለም ንሪኦ ዘለና ብብዙሒ ሲስተም ተባሂሉ ድዩ ወይ ብተፈላለየ መንገዲ ኣዴታት ከም ስንግል ማዘር ኮነን ክዕብያ ንሪአን ኣለና ሕጂ እቲ ከምኡ ኢልካ ሕጂ ነቶም ቆልዑ ድበዝሐ ኣቦ ከምዘይ ኣሎ ተሓሲቡ ኣደ ንበይና ከምዘላ ይንገሮም ሓንሳእ ሕሶትም ክኸውን ይኽእል እሞ ክንምንታይ ፅልዋ ገብር ከስድራ ክትበሃል ኮላ እቲ ቦ ኣሎ ግን ከዓ ይነብር ይበሃል ዘሎ ሞ እንታይ ርኢቶ ካብዚኣ ኣብ ብዙሕ ንሪኦ ኣለና እቲ ፋሚሊ ሲ ታደ ስንግል እያ ክትብል ኣብ ድኸደቶ ትሕተተሉስ በይና ከም ትዕቢ ዘላ ግን ከዓ ኣሎ ኣቦ ሕጂስ እንታይ ናትካ ርኢቶ እዚኣ በቲ ስራሐይ ስለ ድሪኦም ድበዝሐ ብምባል ፅቡቕ ሕቶ እንድዩ ወላ መን ዝያዳ ኣብ ስደት ፍትሕ ምብዛሕን ከምቲ ናይ ዓድና ሓዳር ብዙሕ ዘይምህላውን እቲ ናይ ሲንግል ማዘር ህላዌ ወይ ካብ ብዝሒ ኣብዚ ስደት ዝያዳ ስለ ዝረአ ከም ሕቶን ኣገዳስነቱን ክትሪኦ ከለኻስ ፅቡቕ ሕቶ ዝሓተትክዮ ሲሳይ እንተኾነ ኣብ እንታይ ኣነ ሰሪዐ ፀኒሐ እታ ትመፅእ ዘላ ሕቶ ተንሊስ ፍሊጥን ዘለኹ ማለት እዩ
أبا سريعة صنيحة جن بحافشة ولا أو سجيرنا هنزار بتوعنا أبناي سينجل مازر كنت عنتو إزبل نايوس ترى نيادة بوبو يتكلني بخال أكلونا يتكلني ترى نيادون ترى نيابون كم سلزا أبزي ناي أتعابي أبزي سينجل كوين كام عبايسي تقولع أزيو تنك مشالو بزح نجار يقدر له مالتيو يبلعي ستيو يخدانيو ربما دك أسلو كل نجار وني مالاليو أفتي مسرته تفتراوي بيولوجيكال مالتيو أو ين أتي نيابو سمعيت نيابو دقف نيابو فلاوي قديلو له ميس كوينو له سلازا أب كم زكو دايزي مبزحتو تندك أنستيو حجبتي ناي معالتاوي زلون تصعنو ينزريو تخبدو تساوي ينزريو حاجة زي باللين قاله يا بلكع نسيو زيادة قنا متى استبلالونين ترانا يبوس ولا هذا قطباوي خالي كله زمال قالوا ولا يكون طوال عنبر تنيبو نجر جن متكاتها كم زي بلو كفلتا يجبانيو ولا انت فلتا خمان مستبوس زكالن كجبرالو اندحري بهيوت على خوين مسؤول ثانيا عدل جزيه كله له ابتكو ترى كله له ምናልባት ዝጎደለ ክህልዎ ክእል እዩ ድሓንቲ መሉ ለይ በዓል ታደሰ ወላ ሳሚ كحزارو سلام اسمع لهم ما يعنينا حتى ناي سيساي زنت اتحطو سبحان حتى سالسيتي كم حطو انا 40 كنتا ترى سدرابي بحفشا ترى قدد ما بفلاج بالكا أنا نبيت مرسوكم يخلاتكم ناب حدنا مالك كلكم شيء تمرسمو لك حدا عمل كلتا عمل ثلاثة عمل كلهم ذكروا لقيتاتنا نذكر تملنا حبينا لك عند كقلت لنا تسأل حجر ما تسأل عدى من فرع حجيتي كنت أبو خلنا غير فأجي كرنا قول عندي ناشرون بر كنت زبالو تي متحاسنا يقول هم سدن فلوتي مالك نحن عندنا مسحابنا قرب بالبنس جبرنا ذكروا وشروا نايد حق عدى كان ممر كوينا خم حلايت بين أخرى حل خنطي حدث كون آخر لها حسب كخل جهولاتكم ذكركم ده أوداكم قالكم شيء عديتكم عمل كذا عمل ثلاثة عمل كلهم ولا قريبهم سب شو عد شو من تعمل عشرة عملتون كون كله راح كوتشين عديات حسب كخل زي أقول لك أنا ذكرى مسلم حدين تاج بعكم عند أبا خمس كتنا عندها سيدنا تبن الشخات رئيكات رحكة يبهالي زنتاي نايتاد مع رخندي فقر مستوى دا الحمد لله كانك عزب كله ولا عديتات عند أبا مسكدا حدي دك تسعى خوينا ون عدمة سجان تلاهي ون حنتدي ولا تودنا بعشر عام التحرير ودسق عام التقيم لك كم زق العادل أنا مزحر نيرة عبيت الديتات بينن إتوم أبوتات وتوم دكان عبيهم لك لعن أبحنت عرض حائفهم كل قصب عين يجرى أخول لحدنا أبجدا يجرى أخول لنا أول عبايسي عباي كوينا تسجانا ما هو أبوك عاو خيمس لك خم لقل أمس أف بالريال إذا حدي كل ساعة كاب عين زي في اللمعي السابع أنا تذكر إن صعبتك حتى غير ساكنه تحاوفهم كري يقول لهم سرعة هون تايزكر معنا خلي عدى مسؤول لنا كبتا خمّة سنة جميرة زلوا فقري كسا كاب أزف الليل اتفقر مسألة كله ولا نعبي مسكرة طول لا رازع عبي يخوينا أي سماعي أجي كم زعينة نيرت حبرة سبنا عبي جاء إذا عيت نريني أبتي حبرة سبنا بن إزي أب كله زرع إذن هذا كان كم ناتي فتشي ما خب حنق ولا يجي وتصل كم ذا برماتي الحجة عد من بريتها نعيد حتى نعيد مجمع مريم من بركان تلكم نعدي بكل معناته تمجمع مريم تم بعتهم فيدلاتنا هاويكم فيدلات تفرت نعيد المرمودان تفرت قرب إنجليزون زي ناتسني يعني علينا بلادياتنا بحساب عن حياته نعجنزم من حدار بقول قضاء من السنة التي حدار كتعال خلا تهدد بزيادة خطوب بو تقبيلا نتحدار كفافي لا ختم حضره خلا
كان ذلك حنت محدارك ناي بنك يعني مسير بز عين زمان إنه كل وقت استعد ما أظن الذي زي تي ناي ده ممر مخانا كله برماسي جالس كلها للدحري تمني ساسي تعجز أي ذكيرة ما كلكم كأخذ مخانكم عملية كل التحريات سمنا تمني سوق نتاع ولا ريتو نتذكروا كلها بخمسة عين تعجب لحالتنا إذا ما ناي بحق أداء من أرناي خبرة سمخنا مستقبل كا قربوس كا هو هي استمهارة تادس استمهارة ሕብረተሰብ መሰረት ናይ استمهارة ሕብረተሰብ እያ ስለዚ ኣደ ኩሉ ግዜ ብኣፍልጦ ብትምህርቲ ብኩሉ ክትሕይል ክትከል ኣለዋ ማለት እዩ ምክንያቱ ነደ መምሃር ማለት ሲ ነደቃ መምሃር ማለት እዩ ነደቃ መምሃር ማለት ከዓ ንሕብረተሰብ መምሃር ማለት እዩ መወዳእታ ከዓ ንቑ ሕብረተሰብ ትፈጥር ኣላ ናይ ኣደ ተራስ ቀሊል ከም ዘይኮነ ወላ ሕብረተሰብና እውን ፅቡቅ ገይሩ ይርድኦ እዩ ማለት ኣብቲ ህይወት سلامت أنا بتعمي نلو معنت مدب تعم دسيل إنه بزحقة كم زي أكاديميك مالتي لسه سرع السريع خاب بحدا بزيها نامت سوابركا أب ما إلكا بقليلو هردو نزخل سلي بحفشاو كله برسنا أتيوم أتعابي نريمينا نشانو خنا عبو خلينا عشوي ناس دي أب جزاو تخاسي يوم تبلم زلها 4 عينات سي قالو قدنت قالو نفسه كف جزا قروابتي ننبينهم مهناتو أبت جزا أنت يقبرو تماعلو دقم صوتو ناتو ناي جزء بحريم دس هجي ريفلكت قبرو كا دنس أباركو مالت إجا أنا كنت بتعمل أنتي سب يردوني بس حدار تقبر كلا خاسي وي حدار نقبر كلنا ريزن حدار مقبري كتع مكاي مالس خاسي كاليت متخا نعخات مسلام تخاسي كتع مكاي نو سبيت تحس لزلكا وي كاني سباي تحس لزلوا ايكونن سلا سباي لني نختب اللي كان تمرئها الزمت زل صعبين نريو زلنا نفتحنا بيد النغراتي بدو خيدلو مهنياتو اب سباي سبيتن سممع غيرهم كنبلو كلو قداي نغر نعوم شعنه تمعلو جن أب تعبي نجار سكر دلوا أنت اللي تسامي أخاك تلي تسامي أخاني يوم قدامنا الدمت تماعل أتيام مناتو كم جاء أزبالك كرماتين حاوي تماعل أتفتي ما يكون متيام نحنا هنا أمتي نايم responsibility كتفلت عليك جيدك ناينر زي مشالو دك خاينر إكنا قاله متي سواي كلاي كهادم كدلي كافت responsibility مناتو كل عتو قديفو حدار كم زي بقولوا يخالق والك فالت زدلي ويكال سبيت خمس زدل كال سبيت النحر ناسو أقولعتو فليو أمتيها نتمدكو تمل سفري ما يكلني بوجيرو abandon في قبرم جنسي ولا تتمزل أقوال كمان كم سفلت أطو كم تزدل لخ تخبرونا يتغلنا بحاسوت كابتا قدامي تحدر تفلاليس كلاي جزء بحاسوت مصر حدرون نايلو محموش عمت 10 عمت كفرسي بايد شعون كأرجي مالتي مس أرجعون سبيت خلاص زي 5 زخل ساسة زي 5 دخل كبير حجي honesty وكاتي نايك عنا زلوا responsibility وسيركا مخاط بتعمي أقداسي نعاها يزحشكا ولا نتمعول عت مسعبيون إيه كتب لي خات نبر موالك هتتعاسى خات نبر موالك responsibility نتناول نتنا مجمرة 10 عمدين 10 حمش عمد نتماولت كاي تعبيهم زهادم كان سقاب زلها بهوتك نتماولت كم زي دك خاخريو خايم ما عاد كسراتات زلو هجسنا إزقل سبنا عوس لزيريا زلي اجتماعول عت قدامنا كتب كتقلالك مستفات حكاس نعريت سامعك حوات كتكون تخليها قدنتها كون كان حدر تقبر واي ما كتسامع حوات كتكون دي تخلمه مش قال لقوانا مش حوات فونا لها أنقايدو مستفقرة دس بلكات فوتو هذا نبركاس مش قالوا تقانو هكا يدين قوان تنكويل كاه نبري الكات حسب على عجي نتيز بالكاب بتاعم قفيلي بتاعم أقداسي يقم دخوانا سبك استوعلو للو honesty خوينكا نتمعول عد قدام نتكتب كم زلكا
نتما قلعت الكخا تحت كتبل كم زلكا تاقصت قبل كم زلكا بنفسها كترادا كم زلكا نعاخا يدحشكا سو صبوت بوينت 5 انت دسيلاتن داس نعاي سك قبل هذا اللي قال ستلو حسب نبقى نقدفا يا منالبات هم لا تعتبر كيا سامي ولا وانتي قالو اندحري مبزحتو قلعو مسدس لزخدو اتبوين نخير يوم ادرسن بنصارون يغاطميو اذا غاطم مالتي ايكونن كن مبزحتوس بنصارو يغاطم مالتي اتبوي ادرسن مسدس لزخدو قلعو ግን ኣብ ከምዚ ጭርጭር እንድሕር ወዲቕና ኣብ መወዳእታ እንታይ የጋጥም እዩ ኣብዚ ኤውሮጳ ኣብ ኩሉ ዝምዕብል ዓለም እቶም ቆልዑ ኣይ ምሰድዮም ኣይ ምሰቦም መንግስቲ ክወስዶም ይኽእል እዩ ንስኻ ብህልኽ ክንነብር ኣብ መወዳእታ ኣይ ምሳኻ ኣይ ምሳኺ ታደ ኣይ ምሳኻ ትቦ ኮይንካ ትተርፍ ኢኻ እዚ ከዓ ትዝኸፈ እዩ ንምንታይ ህራይ ትፍትሕ ኣጋጢሙ በበይንኻ ምንባር ኮይኑ ወላ እኳ ክኸውን እንተዘይነበሮ ካብ ክልቲኣትካ ክፍሎ ዶ ይሓይሽ ወላ ካብ ሓዲኻ ክፍሎ ዶ ይሓይሽ ወላ ካብ ክልቲኣትካ ኣደብ ጎኖም ክትህሉ ወላ ቦም ኣብ ጎኖም ተዘይሃለወ ኣደ ክትህሉ ዶ ይሓይሽ ولا كلت أدينا أبونهم زي مهلا بس ما نقصد التوسيدوا جيب حدا بخمس ما قد خندوهم كلا لنا كل نجار نفعت هذا كوينة وينفع أبو خينة كل نجار زملاء لهم كخون خيرية جن دحري سمع زي غيرنا مونغونا بتاس سمع زي مقبرنا طرح دسنا أمره ونوصل اللوم تبعيلو بتوم ناي تخاطلتي ناي مسالات قدرتي ناي child protection سرحتنيات ዝበሃሉ ተሪኤሞም እንተ ኣብናቶም ጉዳይ በኦም ድሕር ትዕዝብቲ ኣጋጢሙ ኣብ መወዳእታ ኣብቲ ናይ ዳኛ ቆልዑት ዝበሃል በፂሑ ጉዳዮም ኣብ መወዳእታ መንግስቲ ክቦም ይኽእል እዩ ኣብዚኣ ብማዕዶ ከተዓዛብ ትኸውን ኣብ ድሕሪ ኣብቶም ቆልዑ ዝኾነ ሽግር እንድሕር ኣጋጢሙ ተሃሪምካዮም ዲኻ ገለገለ ክሳብ ዘይትሪኦም ኣጋጣሚታት ክጋጥም ይኽእል እዩ እንተኮይኑ ከዓ ሓንቲ ግዜ ወርሒ ኣብ ክልተ ወርሒ ከከም ኩነታቱ ዘይ ሓንሳብ እውን ትኽልከለሉ እዋን ኣሎ ድሕሪ ኣዝኻ ኣግሬሲቭ ኮይንካ ሕጂ ንምንታይ ኣብ ከምዚ ደረጃ ንወድቕ ትብል ኢኻ ኣነ ሕጂ ንኣብነት ሕራይ ናይ ተሓሳስባ ፀገም ኮይኑ ናይ ሓደኻ ብላይ ድሓና ምሰደስ ስለ ዘሎ ናይ ታደ ትቦ ግን ብፖዚቲቭ መንገዲ ክቐርባ ተዘይክኢሉ ወላ ከምኡ እንዳገበረት ከላ ኣብ ትሕዚ ዝኾነ ኩነታት እዚኣስ ከምዚ እንድያ ትገብር እንዳበለ ትህልኽ ዝያዳ እንትዕቢዎ ዝኸፍአ እዩ ዘምፅእ ማለት እዩ ሕጂ ነዚታት ክነቕሓሉ ይግባልና ከም ዝበልካዮ ከዓ ቀዳምነት ንቆልዓ ትናህና ኩሉ ኣወንዚፍና ኣቐሚጥና ቀዳምነት ንቆልዓ ኣብ ግምት ክንወስድ ኣለና ኣብዚኣ ከይረሳዕኽዋ ከለኹ ክህስ ከላ ንካል ሓሳብ ዘይብሉ ንዓይ ቬሪ ኢምፖርታንት ኮይነ ኣገዳሲት ኮይነ ድረኽቦ ማለት ኣብ ከምዚ ዓይነት እታደ ሴፍ ክስምዓ እንድሕር ደይክኢሉ ንኩሉ ሴፍ ኣይትኸውን እያ ወላ ነቲ ቆልዓ ወላ ነቲ ፍትሕ ሰብኣያ ወላ ነተማ ቆልዑት ከም ማስት ማለት ወይ ከዓ ግድነት ክግበር ዘለዎ እታደ ውሕስነት እቲ ሰብኣይሲ ነቲ ኩሉ ተሰኪሙስ ነታ ሰበይቲ ኮምፎርተብል ወይ ከዓ ውሕስነት ክህልዎ ኣሎ በቲ እንድሕር ብናይ ባህላዊ ደልያ ባህላዊ ክሰማምዓ ኣለዎ ብሜድየተር ዝበሃል ኣሎ ብዛ ዓዲ መንጎኛ ብሜድየተር ፀዊዑ ብሕጊ እንድሕር ደልያ ብሕጊ ዘፍርህ ኣብዛ ዓዲ ኣብ ኤውሮጳ ማለት የለን ብሕጋዊ ሕጂ ወላቲ ኣቦ እውን መሰል ኣለዎ 4 መዓልቲ 3 መዓልቲ ክሕዞም 2 መዓልቲ ብሰሙን ክሕዞም ንገዝኡ ማለት ገዝኡ ፈሊ ክሕዞም እታ ዓደ ግን ብተኻሎም መንገዲ ኣብ ምስቲ ዘሎ ናይ ፍትሕ ነገራት ክስታይ ክገብራ ክእል ኣለዎ
الله هذا الله سامحاوي الله سامحاوي هو اجين انا بتعمي زيات اقداسي قداميت الجبراز اللي هو السبعي مالتي اتادسي regardless كمي بحري اناتا سبات كرخبلا لو انده حالي علام مساء كزاربو زخلو مناتو تيوم قلعت يوم تحسبيتي تا calm down today كوينا today زحيلا today تراغاغيا عرفت today رخيبه نتقلعت بكل صبا ايكونسو عاد كل جزيتات كونالوا وحسنت كسمع خلالو نتما قلعت دحر وحسنت كسمعهم كوينو ايرداني حساب تبيدني جن بتخاله منقد مهناتو نايتا دت عنا دين هلاو دين مرققا نتسي سدرا بمولو افكت قبري ولا financially economically ولا intellectually بكل منقدي تي فاميلي بمولو بانكرابتي زخون سو بتعمل أقداسي أبجيزي ديم سمع بسامة معو سبات رخيبك أما قلتيوم بتخاله كمنقدي سمع مفتار يوز حاشة خوين سمعنا أنا معناتو ترى نادي كابزوفون العلي أبسدت نتبعوا العد أساس لو وساني تخونت كم زبل كايو بماتين حوي تبعوا العد أساس لسترفو قد كم يكونوا ما بتحتي أزلو بتعمل أقداسي نقول لهنا فردانا لو مالت يا نالبات أدل كليكم كي اللمبر أنا اسمه بزحتو سرحي كم تمزيتاتيو مس سدرا بيتات زيادة خان أب كونفليكت زلوا سدرا بيت مالتو أب زحجي كم مديتر كوينا سرحة كم ناي يوز وركر مالتو ناي توم قلعو تتابعين والله كم كوينا سرح حجة مديشن كا أنا حضر مديشن مالتو كوينا سرحة حجي أبزنا هنا حبرة السب تاريخايو أباسي تبصيهم أزيو أبزيت دلي أنفتي زخيت مسوم كتوعل كلها زيت دلي حمام تسكين كحاجة زخات الناس أجي تزخف إزراء هو جن هراين السخاسي مديتري هاس راح كايو ولو كان يحل الناس راح تكونه كل زعوني يفترى لها كون زلكولاتي كل شيء داخلت كايو أنت هنا أنت حما تري تا دي بحقي توسين لهم كتوريو لو انا امنت قدام سنبت المسؤول كون انت كوينو ويكا سو سنه ساعات كريو من تو كوينو امنت تحلو مو سو سنه ساعات او حدا بارك نقولوا حدا قال ذات لو قصاوتهم ادل بحري تو كوينا كوميتات الله ابتناي بلان الله ناي بروجرام يسرع لهم نتم قلعسي أكل نايتي ناتهم شجري قبروهم هذا أنت يقول زي أبوهم ده كم زي تالي أزي حما زخنة رؤسهم مليئتهم تمثل بس دحر كيدهم تمقلعوا وبومس كدها زا خمزي أديهم ده بلغ نسخة كفؤون نتهم قلعوا هيبي قصفهم زيهم قلعوا واوهم أبزيت هذا ليه كبيت نوتي وتحب في اللايتهم فقري نايكلت يوم ولا دزلون دبيقوا قبر زبالو قلعو دك عبدك شومنت عبدك شدش عامت لعلي زلو عبدك أسرت أساس زلو اليوم أب سنبرات أب جزء تريو سنبرات مالك حجي أب زي حجي مالبات من تاي مالبات قريتنا أبزن زاربا لنا أبايتا أزيو جنون هلو سلازلو هلو أبز أبايتا زقات منا نريو سلازلنا أبز أزينا خدتك يقبعنا وحس كم جاز بالنا قدام النت وحسنت نايتم قلعو كنسرح كنكلالنا حق خلها قرمازين حوي اتي توم قلعوا منغها خوينامسي توم سدراس قدام النت توم قلعوا مهابندي تعدلاي كم تستصحاب سرحكا اجي توم كلتا عبيتي كلتا وانا ندم قنا منغوم كا نخلتو يمدو يسحبهم قلعوا قرامالو نايتوم قلعوا كنا منتا يهسو ناتهم بأسد رح ندري دلو حجي توم قلعوا يهسو يمون لبزي حقا افتح حبرتسبنا نريو خا سقم كله
ጭቅጭቅ كله ገዛኻ ከም ሪቶ ከቅርባ ካብ ሓደ ተዓዘብና ድመፀ እዩ ትብለና ኣላ ከለዎም ፀገምሲ ክንዲ ፍትሕ ስለዝኾነት ክኸም ከለዎሲ ሕማቅ ደቅና ኸይርዩ ኢልካስ ኣብቲ ሓዳር ትኸውን ኣይትገርፎም ተሓዳራይ ትፈላለየ ሕዚ ስኑ ባዕሉ ከዓ ናይ ባዕሉ ፅልዋ ኣለቶም ደቅኻ ምሸት ክቃጠጫቃጨቁ ዶም ሰብኣይን ሰበይትን ብድኾኖም ብዘይኮን ክበኣሱ ዶም እዚ ንባዕሉ ሃስያ ፈጥር መስለኛ ኣብቲ ስራሕ ካስኻ ትሪኦ ነገራት እንታይ ከተካፍልና ትኽእል ግማፅ ንሓወ ኣብቶም ክፈላለዩ ደይደልዩ ሞ ነቶም ደቅና ኢሎም ከዓስቕ ድብሉ ግን ከዓ ናይ ባዕሉ ሃስያ ከዓ ፈጥረሎም ነቶም ደቆም ኣብ መብዛሕትኡ ኣብ መብዛሕትኡ ምፍታሕ ነቶም ቆልዑ ዓበ ሃስያ እዩ ዘምፅእ ኣብ ገለገለ ከዓ ፍታሕ እዩ ኣሲ ኣብ ትግርኛ ፍታሕን በበይኖም እቲ ዳይቮርሲ ሶሉሽን እዩ ኣብ ገለ እዋን ከዓ ሕጂ ኣብ ሓንቲ ክነቕሓሉ ዝግባአና ኣይና ይዓቢ ማለሲ ብሓንሳብ ተለና ድዩ ነቶም ቆልዑ ዝሓይሽ ወላ እኳ ስምምዕ እንተዘይብልና ወላስ ተፈላሊና እዩ ዝሓይሽ ኩሉ ግዜ ጭቕጭቕ ለይትን መዓልትን ኣብ ቅድሚኦም ንፀራርፍ ንተሃራረም ዲና ንፀራርፍ ዲና ሕማቕ ናይ ነንሕድና ክንዋናጀል ድሕሪ ኣብ ቅድሚኦም ሳይንገብሮም ኮይና እሞ ከዓ እዚ ንነዊሕ ዝቕፅል እንተኮይኑ ኣብ መወዳእታ ተፈላሊኻ በብማዕዶ ክትነብር ትመርፀሉ እዋን ክኸውን ይኽእል እዩ እቲ ኮሚታት ኩሉ ግዜ ትገብሮ ህልኽ ወይ ከዓ ባእሲ ንዕኦም ኣዝዩ ኣይጨናቕ እዩ ኣሸጋሪ ምክንያቱ ከምቲ ዝበልናዮስ ኣደያ ንዕኦም ኣደዮም እያ ንስኻ እውን ኣቦኦም ኢኻ ክልቲኻስ ኣብ ሂወቶም ዝዓበየ ተራ እዩ ዘለካ ክልቲኣትካ ከዓ ነንሕትካ ኮሚታት ክሳይ ባህሪ ኣብ ቅድሚኦም ከተርኢ ከለኻ ንዕኦም ኣዝዩ ኣብቲ ሂወቶም ፀላው እዩ ፅባሕ ንግሆ እውን እንታይ እዮም ዝመሃሩ እዞም ቆልዑ እዚኦም ኣብ ሓዳሮም እውን ንዕኦም ክደግሙ ስኻስ ሞዴል ናቶም ኣይኮንካ ወይ ከዓ እቲ ሞዴል ናትካስ ብኔጋቲቭ ኢኻ ትኾኖም ዘለኻ ማለት እዩ ካብ ማንም ካልእ ኣካል ኣቦን ኣደን ሞዴል ናይ ደቆም እዮም ስኻ ኩሉ ግዜ ብፍቕሪ ብሓልዮት ብቁኑዕ ኣካይዳ እንድሕሪ ዕቢኻዮም ኣብ ሂወቶም ፅባሕ ንግሆ ናብ ሓዳሮም ኣብ ካልእ ሂወቶም ከም እዮም ዝቕፅሉ ስኻ እንድሕሪ ክብረት ኣብ ኣዴኦም ኣብ ካልእ ኣባላት ስድራ ቤት ድዩ ኣብ ካልእ ሕብረተሰብ እንድሕሪ ዘይተርኢ ኮይንካ ናትካ ሞዴል ወሲዶም ፅባሕ ንግሆ ከምኡ እዮም ዝኾኑ ሕጂ ስኻስ ኩሉ ግዜ ካብ ግበር ክትብሎ እንዳገበርካ ከተርእዮ ይሓይሽ ንቆልዓ ስለዚ ኣብ ቅድሚኦም ዝኾነ ምጭቕጫቕን ምባእስን ኣድላይ ይኮነን እንድሕሪ ክልቲኣትካ ክንነቕሓሉ ክኢልካ ከዓ ንሶም ደቂሶም ከለዉ ድዮም ትምህርቲ ከለዉ ድዮም ንስኻ ክልቲኣትካ በይንካ ኣብ ዘለኻሉ እቲ ጉዳይ ክዛረበሉ ወይ ክትቆያቕ ትኽእል ኣለካ እዚኣ እንድሕሪ ክኢልካያ ማለት እዩ ማለት ኣብ ከምኡ ዝበፅሓካ ምናልባት ካብ ስምዒትካ ወፃኢ ክኸውን ይኽእል እዩ ካብ ቁፅፅርካ ወፃኢ ክኸውን ይኽእል እዩ ግን ብተኻለካ ንሶም ኣብ ዘየለውሉ ግዜ ክኸውን ፅቡቅ እዩ ምናልባት እዚኣ ሕጂ እንታይ ምናልባት ሓንቲ ሜላ ክንክተል ንኽእል ንከምዚ ክጠቕመና ዝኽእል ኣብ ገዛ ኩሉ ግዜ እንተወሓደ ገለ ሕጊ ክህልወካ ኣለዎ ናይ ፓረንቲንግ ሕጊ ማለት እዩ ሓደ ካብኡኻ እንታይ ዝብል ኣቦ ወይ ኣደ ሓዲኦም ክዛረብ ከሎ እቲ ሓደ ወላዲ ስቕ ክብል ኣለዎ ወላ እቲ ኣደ ጌጋ ትዛረብ ተሃሉ ነቶም ቆልዑ ዘይጠቅም ወይ ዝጎድእ ትዛረብ ኣብታ ሰዓት እያ ንስኻ ካብታ ሓሳብ ናይታ ኣደ ወፃኢ ኣብ ቅድሚኦም ክዛረብ የብልካ ድሕሪኡ ንሶም ኣብ ዘየለውሉ ወይ ከዓ ንሶም ኣብ ዘይሰምዕሉ ዘሎ ግዜ እዚኣ ዓንተ ወይ ከምዚኣ ትብልያ ዝነበርኪ ብመሰረቱ ጌጋ እቲ ካለ መጠን ብከምዚ ምክንያት ብከምዚ ጉዳይ ጌርካ ኣረዲኡ እዮም ወይ ከዓ ከምዚ ኣይትትገምን ድሕሪ ክትብላ ክትክእል ኣለካ በንፃሩ ከዓ ንስኻ እንድሕር ትጋገላ ኮይንካ ንምንታይ ከምዚ ትብሎም ኣለካ ድሕሪ ኢላትካ ኣብ ቅድሚኦም ክልተ ገፅ እንዳረኣዩ ዘይተደለየ ባህሪ ንኽጥርዩ
يخاف تدفعهم ده ስለዚህ ሓንቲ ካብኣ ሕጂታያት እታ ሜላ ዝበልኩዋ ንኸምዚ ክጠመካ ትኽእል ሓደ ከኺደካ ዝኽእል ናእሽቱ ወይ ከዓ ካብ 4-5 ዘይበዝሓ ሕጋጋት ክህልዋ ኣለዎን ሓንቲ ካብን እቲ ሓዲኦም ወላዲ ክዛረብ ከሎ እቲ ሓደ ወላዲ በንጻር ናይቲ ሓሳብቲኣ ኣብ ቅድሚኦም ክዛረብ የብሉ ብድሕሪኦም ክዛረበሉ ኣለዎ ناي بحكي كما تنحونا يعني لا كبرات تعذبتنا ناي تليفون مسمرنا فيتنا سلزلنا كعبا كومنت تحبوا بعلكم دويلكم لقيتكم ويحتكم بعلكم حتتنا يهم نابتا تغسل دلا حتى خنعتو أتتدسة نابكم ينا من نابتا سارسيتي حتى خنعتو لنا حديثا كندي والعمر باي كلي لا يكون فمن يقولوا قلتنا سنيهو تقصيلات متشعتو أفسد بنكا قولت مرايد ما عزيز برتاي أنا هنا كومتاس للسرح ونروح بحق الشغلة بزيادة قلنا بعد السيتي أفسد قول أم راي زلوا وزيادة بده هذا تنتهي بالحطو كانوا أول كائن أخو حونا قرمات إنت موجن حدا تنكفر حدنا مانت أجل وزحت كميسي حديثة نبغى نتراجع كرس ولا استفعل عليها كما كلام تعرفون كابلاتين أمريكا استفعل عليها حديثة سدتني تعتبر خبرية يزلوا بمدى حديثين مسير نظام مدى حاجات تكون تراه كله في لاي كم عرب أوروبا أو ساحة حينتي حدث تا عدى وتابعنا سيتي حدان تهينا حدا نايبي تسب حاجة دلونا نايبي نايبي تسب كله أكبابي أصله دلو بوحدو أكبابي أكسدرابي تلا كان أي أكتب كبرتاتان بالنساتان هذا كله أتي أجرب أتحرر سامي فوانت إنسجاميرو كسبت حرسي كله بتندك إنستيوم كلن تناديتات بإنستيوم محرست اللوامات لازم نساتن بزك على لما جاءوا بعدين عنا بكله يكاتلا كان بفرلا يقول أكتب وان حرسي يكون بحر حرسي زلوا فل أجربات هذا كالتفان دقت وتصنع بحق تشتغل كل وجمه أنا زل لهم بزيادة ذكركم نتي عجبتنا إيده زجبر تذكروا تدخلوا عشر خلتنا قالت زجبر علىهم عشر صحيح وسعد أبرع عام قالت زجبر على سلفوني كن نتحرسي جبر كداون هاي حسب على بوجه كنت تزجبر على توسك اللون كسبت إيش جبر أنا بعثت اللون مخمبيا جبر شفاء أنسب بوجه حلنا ما كبابينا قالوا نفس تفعل عليه خلال تقول لهم يسافر ذكر مثلنا كأو تقول أو مستوى البنت تقينوا جزء حلو من هاي تازجبر نايت خطوة عبزنا حكمنا عند النخيل نقول قل لحتيت جبر الكاشفاء جبر الكابو إحنا قرأت على التي تقولها لا خنا فولي حكمنا يجبر تقولها كم سلوزقنا يناو كلنا بتاعنا عبينا ذلنا أن إحنا ترينا لهم نب سرعة بسنا نفيزنا بخم عين تجربنا بالاحتفال بخستان إن عبينا ده حتنا ماركي عموتنا عيبنا أبي رقاونا تولدنا حكمنا أنا أبيثاتنا كوير أيونا بكوشتاعة تايكنا في السنة بتي أتجربنا حجرنا عبينا هنا ده حلالنا حساب الجي تملك كانت أبعد تكن بي أبحجرنا ونتاي تبلش أو لهم لحد ما تسمع وريته يقول له يخون نحس عنه نتكلم بالمبدي سابستو السنة عمتها تبادل نعومة كأتنا تبادل صاحبي هاي ترخب بمساحة 5 عن فوتو انت زي تغابية الروم ما تخاف صبعا نتبادل نتكت يدا بفرلاي كعا تتعدي تتوبا بحرياوي انت تمجي بقى زلاتا وحدنا زلاتا تبحرياوي مجبئة تمجي زاب دقل زلاتا دقل قوم يكون سلاد أبزون فلل يعلو تحسنا عندنا عبد كله بتي زي تبكله عبد الله أبزقن فلل حتى إناتن كانوا تي قرحة أبي يزتصور عندنا تقولوا تبدو النساء أبي يجوا علي استعجب أبي يجوا الهرس يتصور بنسخين لحر مستمع بجد تحطوا تبلوس لازم تحطوا على أو عرفت بلي عندنا ورابط تلو قدر تلو بوزح الدلات اللو ومو كان كأنه أبو أنقى اعتزال أنقى مصباح زينتي ناي عندنا زلو تتكسر إيد مسدة
ስለዚህ ግርማጽን ሓውና እዛ ካብዚ ዝመፀት ኣደ ካብዚ ባህርያት ዝመፅያ ኣብ ስደት ትርከብ ኣደ ማዕርኽ እንደይ ከቢድ ምዃኑ ርዱእን እኳ እንተኾነ ግን ሓደ ክልተ ሰለስተ እንዳበልካ ኣገደስቲ እዛ ኣብ ስደት ዘጋጥም ጉድሆታት ኣታሒዝካ ንኽተብርሃልና እዚኣ ሓተትካ ደሊ ማለት እዩ ብሩህ ዶ በሪም ተዘይበሪዩ ክደኒ ብሩህ ታደሽ ያ እታ ሕቶ አንቶይ ሓቲትካያ ምሽ ታደሰ ምናልባት ምድጋም ዛክል ስቲ ብድሆታት ኣተዓብያ ቆልዓ ንጓል ኣንስተይቲ ኣብ ስደት ሕጂ ናታ ነጥቢ ከም ኮንክሉዥን ንገብራ ዘለና እቲ ናቱ ኢንትሮ እዩ ነይሩ መብዛሕትኡ ብዝያዳ ካብ ቀንዲሲ ኣብ ስደት ዘጋጥምና ሕጂ ብዝያዳ ክተብርህን ዝያዳ ከዓ ኣብ ስደት ስለ ዘላ ተንስትዮ ንሕና ከዓ ዝያዳ እቶም ደቂ ተባዕትዮኹም ኩላትና ከም ሕብረተሰብ መረዳእታ መን ትኽልወና ከምቲ መጀመርታ ኣብቲ መእተዊ ዝበልናዮ ሲ ብድሆታት ጓል ኣንስተይቲ ብፍላይ ከዓ ብሓዳርን ውላድን ምስ በፅሐት ዝያዳ እንዳዓበየን እዩ ዝኸይድ ከምኡ ኢሉ ዓብዪ እንከሎሲ ኣብ ስደት ምስ በፅሕትካ መሊሱ እቲ ብድሆ ይገፍሕ ወይ ከዓ ይዓቢ ማለት እዩ እዚኦም ከዓ ገለ ምክንያታት ዕብዕቢ ዝበሉ ክንጠቅስ ንኽእል ኢና ድሓር ዝያዳ ከዓ ነስፈሖ ማለት እዩ ዲስካስ እንዳገበርና ሓደ ካብቲ ቀዳማይ ምክንያት ኣብ ስደት ዝያዳ ሳይ ዝገብሮ ዘግፍሖ ማለት እዩ ታደሰ ገለገለ ካቢታት ጥቡቅ ጠቂስካዮ ፀኒሕካ ፍልሊ ናይ ባህልን ፍልሊ ኣብ ተዓብያ ቆልዓን ማለት እዩ ሕጂ ባህሊ ንኣብነት እንተኢልና ከምቲ ዝበልካዮ ብሓባር ናይ ምንባር ባህሊ ዘለና ንሕና ኮሌክቲቭ ኮይንና ምንባር ኣብዚ ግን ውልቃውነት እዩ ሕጂ ኣብዚ ንሕና ኤክስተንድድ ፋሚሊ ኮይንና ክንነብር ከለና ኣብ ዓድና ሓደ ቆልዓ ሓንቲ ኣደ እንተ ወሊዳ መጀመርታ ብሂወት ተለዉ ኣባና ድያን ወይ ሓማታን ሓማን ወይ ብሰብኣያን ብኣን ዘለዉ ወገን ኩሎም ሕዋታት እየን ደቂ ኣንስትዮ ሕዋታ ወላ ደቂ ተባዕትዮ ሕዋታ ወላ ኣንስቲ ሕዋታ ወላ ኩሉ እቲ ከባቢኣ ዘሎ መሓዙታ ንብል ኩሉ ደጋፊያ እዩ ኣብዚ ሕጂ እቲ ጦር ናይ ቆልዓ ይጎድለላ ኣሎ ማለት እዩ ንኣብነት ማይ ከተምፅእ ኢላ ናብ ሓደ ቦታ ትኸይዳስ ኖርማል ምስ ጎረቤታ ቆልዓ ገዲፋቶ ክትከይድ ትኽእል እያ ኣሚና ማለት እዩ ብዘይቡ እውን እንድሕሪ ቁሩብ እኽሊ ዝበለ ኮይኑ ኣብ ደጊኡ እንዳፃወተ ከሎ ገለ ነገር ጌራ ክትመፅእ ሾፒንግ ጌራ ክትመፅእ ትኽእል እያ ኣብዚ ግን ከምኡ ይኮነን ቆልዓ ሓደ ደቂቕ እውን ካባኻ ፈሊኻ ከተቐምጦ ይትኽእል ብጀብካ ኣብቲ ሕጋዊ ዝኾነ ትካላት ቤት ትምህርቲ መዋእለ ህፃናት ገለገለ ተዘይኮይኑ ወላ እውን ኣብ ስደት መብዛሕትኡ ስድራ ቤታት ሕጂ ኣነ ኣሚኑ ንውላዱ ኣብ ሓደ ስድራ ገዲፎ ክኸይድ ብዙሕ ኣይርኢን እየ ናቱ ምክንያት ክህልዎ ክእል ሕጂ እዚ እቲ ብሓባር ምንባር ነቲ ቆልዓ ኩሉ ኣባል ናይቲ ስድራ ቤት እዩ ዝዕብዮ ኩሉ ተዓዲ እዩ ዝዕብዮ ኩሉ እቲ ሕብረተሰብ እዩ ዝዕብዮ ኣብ ደገ ቆልዓ ዝኾነ ጌጋ ክገብር እንተኮይኑ ኖርማል ሓላፊ መንገዲ እዩ ግደፍ ዝብል ግደፍ ከምዚ ኣይትግበር ዝብል ዝእርም ማለት እዩ እንተ በቲ ባህልና ከምቲ ልሙድ ኣብ ባህልና ማለት እዩ ገሊኡ ምናልባት በቲ ብልምዳዊ መንገዲ እቲ ዘይቁኑዕ ኣብዚ ኣብ ዓድና ቁኑዕ ክኸውን ይኽእል እዩ እቲ ቁኑዕ ናይ ዓድና እውን ኣብዚ ዘይቁኑዕ ክኸውን ይኽእል እዩ ግን በቲ ቁኑዕ ዝኣምነሉ እቲ ሕብረተሰብ ኩሉ ግዜ ንጌጋ ዝገብር ይግስፅ እዩ ስለዚ ኣብዚ ኩሉ ግዜ ቆልዓ ዓዲ እዩ ዝዕብዮ ብሓፈሻ ብፍላይ ከዓ ስድራ ቤትን ኣብ ዙርያ ስድራ ቤት ወለዲ ዘለዉ ኣባላት ስድራ ቤትን ማለት እዩ እዚኣ ሕጂ እታ ናይ ውልቃውነት ኣብዚ ዓዲ ነታ ኣደ ዝያዳ ተፅዕኖ ይገብረላ እዚ ሕጂ ናይ ስደት ውፅኢት እዩ ማለት እዩ ካልእ እውን ኣብ ግዜ ኣንቶይ እንጠቂስካያ ኢኻ ሓንቲ ቦኳር ትወልድ ጓል ኣንስተይቲ ኣብ ሕብረተሰብና ከም ልሙድ ኣብ ኣዲኣ ከይዳ እያ ትሓርስ ብፍላይ ቦኳር እንተኮይና ማለት እዩ ኣብዚ ስለምንታይ እቲ ሕብረተሰብ ሰኢልካ ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን
ተመክሮ ናይ ምውላድ የብላን ተመክሮ ቆልዓ ምእላይ የብላን መጀመርታ እዩ ኣብ ትሕቲ ዲኣ ኮይና ክትሓርስ ከላ ግን ብሙሉእ ኩሉ ሓገዝ ኣለዎ እጅቲ ከይዳ ኣብ እዋን ክትሓርስ ምቕራባ እንዳስድራ ከይዳ ንሰዲኣ 2-3 ወርሒ ጌራ ክትመጽእ ከላ እዚ ነታ ደ ብዙሕ ነገር ነታ ወላዲት ብዙሕ ነገር ተማሂራ ከበዲኣ ብዙሕ ተሓጊዛ ክትመጽእ ትኽእል እያ ኩሉ ግዜ ከዓ ኣብ ጎና ኣዲኣ ኣላ ሓማታ ኣላ ንዕልትታት ኣድን ዝበሃላ ንዕልትለዋ ኩሉ ብቲ ኣባል ስድራ ቤት ዘሎ ኣብ ጎና ኣሎ ማለት እዩ እዚ ኣብዚ ተሳኢኑ ኣሎ መጽኢለን ጠንሳ እቲ ቆልዓ ምዕባይ ኣብዚ ናይ ብፍላይ ሲንግል ማዘርስ ንብሎ ዘለና አንቶይ ሲሳይ ዘልዓልክዮ ብፍላይ ኣብዚ ዕስራታት ዘለዋሲ መጽአን ይጠንሳ ይወልዳን እሞ ዝውን ብምትእኽኻብ ኣይኮነን እቲ ወላዲ ትቦ ምናልባት ካብን ተገሊሉ ኣሎ መሰን ናይ መጀመርታ ተመክሮ ናይ ውላድ እዩ ኣብዚ ቀሊል ኣይኮነን እቲ ምውላድ ሲ እኽልን ገለን ክዳንን ጥራሕ መሃብ ኣይኮነን ወይ እንጀራን ክዳንን ጥራሕ መሃብ ኣይኮነን ብዙሕ ነገር ኣሎ ዘድልዮ ስለዚ ኣብዚ ነቲ ቆልዓ ዝምልከት ዝጎድሎ ነገራት ኣሎ እታ ንባዕላ እውን እታ ኣደሲ ብዙሕ ነገር ሓገዝ የድልያ ተመክሮ ስለዚ ፀንሓ ማለት እዩ እጃ ኣብዚታት ሓደ ብድሆ እዩ ናይ ጓል ኣንስተይቲ ማለት እዩ ካልእ እንታይ ይዕዘብ ኣብ ንሓና ሕብረተሰብ ሓንቲ ጓል ኣንስተይቲ መፅያ ዝኩሉ ምድረ በዳን ባሕርን ሰጊራ መፅያ ንፅኢላ ኣብዚ ክንዲ ነፍሳ ክትመልስ ክንዲ ክትመሃር ተሓስብ ክንዲ ተማሂራ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሓ ብዙሕ ነገር ኣብ ነፍሳ ለውጢ ከተምፅእ ትፍትን ቅልጥፍ ኢላ ኣብ ጥንስን ሕርስን ትመፅእ እሞ ነታ ቋንቋ ቋንቋ ከይተማህረት እታ ቋንቋ ታት ግዴታ ዝኾነት ናይ ቋንቋ ኢንተግሬሽን ክትገብር ከይገበረት ከላ ኣብ ጥንሲ ትበፅሕ ኣብ መወዳእታ ከዓ ንዓ ኣይጥዕማ ነቲ ቆልዓ እውን ኣይጥዕሞን ነቲ ሓዳር ዝምስረት እውን ሓደ ሙሉ ሓዳር ክኸውን ኣይክእልን ምናልባት እቲ ኣብዛ ዓዲ ካብ ናይ ዓድና ቁሩብ ፍልይ ዘብሎ ናይ ቁጠባዊ ውሕስነት ስለ ዘለካ ተዋሓደት ናይ ሶሻል ቤነፊት ስለ ዘለካ ንሱ ከም ኣድቫንቴጅ ወሲድካ ክነብር ትሓስብ ትኸውን ወይ ከዓ ንሱ ከም ሴኩር ኢኮኖሚካልስ ሴኩሪቲ ክስማዓካ ክእል እዩ ግን በቲ ናይቲ ሰብ ተሓሳስባ ዳእምበር ሶሻል ቤነፊት ኩሉ ግዜ ሕጋዊ ልመና ንበሎ ማለት ከምዚ ምናልባት ትቃል ዘይጥዕም ክኸውን ይኽእል እዩ ቀሬታ ግን ንሱ ኣሚንካ መጀመርታ ሰብስ መጀመርታ ነፍሱ ክኽእል ኣለዎ መጀመርታ ኣብ ነፍሱ ከኣምን ኣለዎ ነፍሱ ምስ ኣመነ ከዓ ካልእ ሰብ ክፈጥር ክኽእል ኣለዎ ንምንታይ እዩ ንባዕሉ ግዳይ ኮይኑስ ነቲ ዝወልዶም ግዳይ ዝገብሮ ስለዚ ከምዚ ንኸይከውን መታን ኣብ መፂኻ ኣብዚ ናብ ሶሻል ሙሳድ ወይ ከዓ ብትሑት ኣዝዩ ሕሱር ዓይነት ስራሕ ንምስራሕ ሲ ትሑት ኣታዊ ከዓ ዘለዎ ስራሕ ዳስራሕካ ሙሉእ ሂወትካ ካብ ትሳቀስ ንምንታይ ኢኻ ትሸዓ ምፅእ ምስልካ ተፀሚምካ ግዜ ወፊኻ ተማሂርካ ቁሩብ ንዓኻ ትኸውን ሞያ ሒዝካ ክትምሃር ዘይትፍትን ምፅእ ምስ በለ ዝኾነ ኤርትራዊ ጓልኹም ወዲ ክሰርሕ የደልየ ዝብለካ እምበር ክምሃር የደልየ ይብለካ እዚ ከዓ ሓደ ኣካል ናይቲ ሕብረተሰብ ኣረዳድኣ ስለ ዝኾነ ደቂ ኣንስትዮ ብዝያዳ ትምህርቲ ከም ዘይምልከተን ገይረ ይሓስቦ እዚ ናይ ተሓሳስባ ባህሪ ወይ ለውጢ ናይ ተሓሳስባ ከማዕብል ኣለዎን ባህላዊ ወገነይ ማለት እዩ ብፍላይ ከዓ ትምፅእ ኢልካ ከይተዳለኻ ቋንቋውን ከይፈለጥካ ኣብ ጥንስን ሓዳርን ምብፃሕ እዚ ናይ መወዳእታ ንዓኻ ኣብ ድሌትካ ንኸይትበፅሕ ሳይገብረካ እዩ ምናልባት ምስ ወዲ ተባዕታይ ምቁራን ማለት ሲ ጥልካ ናብ ውላድ ዝመርሕ ጌርካ ምውሳድ ዘይኮነ ኖርማል እቲ ካልእ እንታይ ዝበሃል ተፈጥሮ ዝሃበና ድሌታት እናመላእካ እውን ንውላድ ክፀንሕ ትኽእል እዚ ዜና ቃልሓንሉ ዘለና እቶም ደቂ ተባዕትዮ ከዓ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ምናልባት ከይንኸስራ ዲና ንሓስብ ኮይና ወላስ ድሕሪ ጠኒሳን ወሊዳ እውን ውሕስነት ስለ ዝስማዓና ድዩ ቀልጢፍና ንኸምኡ ኢና ንደፋፍእ ንዓ እውን ንኸምኡ ዓይነት ተባብዕን ሕጂ ኣብ መወዳእታ
ናይ ክልቲኣትና ንቕሓት ገና ኣብቲ ከምቲ ዝድለ ስለዚ የለ በዚ ክንነቕሓሉ ይግባአና ይብል ካልእ ተወሳኺ ምዚኣ ተኣሳስር ከዓ ኣብ ባህልና ወላ ናይ ሕብረተሰብናስ ቆልዑት ምብዛሕ ቅቡል እዩ ሕጂ ልዕሊ 4-5 እንተወሊድካ ኣብ ዓድና ወለድካ እውን ኣይቆፅሩካ እዮም ወለድ እዮም ሓቐፅል ኬት ኣብዚ ግን ሓደ ቆልዓ ተወሊዱ ከምቲ ኣንቶይ ዝበልናዮ ኩሉ ነገር ክመላኣሉ ስለ ዘለዎ ንሕና ከዓ ብሞያ ብትምህርቲ ተመክሮ ብቋንቋ ሽግር ካልእ ዝተፈላለዩ ምክንያታት ነቲ ቦታ ስለ ዘይንብድሆ ዘለና ቆልዑት ተብዚሕና ዝገደደ ኣብ ከቢድ መነባብሮ ንነብር ማለት እዩ እጂ ከም ዝበልናዮ ወላ ቆልዓስ ከም ሃብቲ ጌርካ ተሓስቦ ኢኻ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ሕጂ ቆልዓ ውሉድ ኣቢለንሲ ናይ ሓደ ቆልዓ ሶሻል ቤነፊት ተደማሚሩ ፅቡቅ ኣታዊ ጌራ ስለተሓስቦ እዚ ኣብ ባይታ ዘሎን ዘይኮነ ናይ ኮንኩን ዛረብ ዘለኹ ኣብ ባይታ ዘሎ የዛረብ ዘለኹ እቲ ቆልዓ ምውላድ 2-3 ኣቢላ ፍላይ ክሳብ 3 ምውላሲ ከም ሃብቲ ጌርካ ተሓስቦ ማለት እዩ ራይት 3 ብዙሕ ኣይኮነን ወላ እውን ልዕሊ ተወለደት ፀገም የብሉን ግን ወሊድካ ፅባሕ ንግሆ ራይ ሕጂስ ተቆልዓ መንግስቲ ኣብ ናይ እንታይ ዝበሃል ኣብ ኪንደርጋርተን ኣብ መዋእለ ህፃናት ከውዕለልካ ይኽእል ይኸውን ብነፃ መንግስቲ እናኸፈለሉ ማለት እዩ በብሃገሩ ይፈላለዩ ማለት ኣነ ጂብዚ ናይ ዓደይ ወኪል ክዛረብ ከለኹ ኣብ ካልእ ምናልባት ሕጊ ካልእ ክኸውን ይኽእል ግን ብሓፈሻ ተመሳሳሊ ስለ ዝኾነ ንኩሉ ዝምልከት ኮይኑ ይስማዓኒ ኤሌመንታሪ እውን ከምኡ ክሳብ ጁኒየር ሃይ ስኩል መንግስቲ ከምህረልካ ክእል እዩ ኮሌጅ ግን ኣብ መብዛሕትኡ ኣብዚኣ ዘለኹ ዓዲ ኮይና ከፊልካ ኢኻ ተምህሮም ደቅኻ ኣብ ሰዓት እዚ ትሑት ሞያ ኣለካ ወይ ኣይተማሃርካን ኩሉ ግዜ ኣብ ሶሻል ቤነፊት ትነብር ኣለኻ እቶም ቆልዑ ንምንታይ ኢኻ እቶም ቆልዑሲ ከምቲ ዝድለ እንተዘይተማሃርሎም ኮንካ ብዙሓት ቆልዑት ከዓ ትደሊ እኹላት እዮም ማለት ዕቁናት ወሊድካ ብዝከኣለካ ንኦም ከዓ ግድን ኣይኮነን ኩሉ ክተማልእ በቲ ዝከኣለካ ግን ክትሕግዞም ምፍታንሲ ዝሓሸ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ስለዚ ናይ ደቂ ኣንስትዮ ብድሆ ሓደ ካብኡ ቆልዑት ምብዛሕ ኣሎ ኣብ መወዳእታ ከዓ እቲ ዝድሊ ብፍላይ እቶም ንውሕ ዝበለ ዝተቐመጡ ዝያዳ ኣብ ሂወቶም ፈቲኖሞ ክኾኑ ይኽእሉ ወይ ከዓ ነብርዎ ኣለዉ ብሓፈሻ ግና ከም ትዕዝብቲ ኣነ ክሪኦ ከለኹ ወገነይሲ ደቂ ስደተኛታት ካብቶም ደቂ ተዓዲ ብኩሉ መለክዒታት ትሑት ኣቺቭመንት ኣለዎም ኣወዳዲርና ማለት እዩ እምበር ክንደይ ዕውታት ክውን ኣለዎ እንተ ብውልቀ መንፋዓት ናይቶም ቆልዑ ናይቶም ዝውለዱ ወይ እውን ናይ ወለዲ ተራ እውን ኣለዎ ብሓፈሻ ግን ክንሪኦም ከለናስ ከምቶም ደቂ ዓዲ ከይኮኑ ይኽእሉ እዮም ብብዙሕ ምክንያታት ማለት እዩ ስለዚ ቆልዑት ካብ ግምቲ ፋሚሊ ፕላኒንግ ከዓ ኣብ ግምት ክንእትዎ ኣለና እቲ ባርደን መታን ይጎድል እዚ ሕጂ ናይ እቲ ቀልጢፍካ ኣብዚ ኤውሮጳ ድዩ ኣሜሪካ ድዩ ኣውስትራልያ ብልዓለም እቱ ምስ በልካ ቀልጢፍካ ጥንስን ሕርስ ዘይምብፃሕ ሓንቲ ንብላ ዘለና ካልኣይ ከዓ ሓዳር ተጌርካ መጀመርታ ንዓኻ ዝመስል ሰብ ክትረክብ ክትክእል ግዜ ክትህቦ ኣለካ ምስ ሓስካዮ ከዓ ጭራ ነብሪ ተሒዝካስ ኣትሪርካ ሓዞ ተሓዳር ኢንሻአሎ ተተኻኢሉ ማለት እዩ እዚ ኣሎ ማለት እዩ ካልእ ኣብ ተዓብያ ቆልዑ ካብቶም 4 ዓንቶ ዝጠቐስናዮም እቲ ልሙድ ንሕና ኩላትና ዝበዝሓና ዝዓበናዮ ኣብቲ ምልካዊ ወይቲ ኣውቶሪታርያን ንብሎ እዩ ንደቅና ግን ንሕና ዘይዓበናዮ ንኸንዕብዮም ኣዝዩ ዝከብደና ምክንያቱ ዘየለ ኣብ ውሽጥና ዘየለ ዘይዓበኻዮ ዘይነበርካዮ ክትገብሮ እኳ ተፈተንካ ኣብ ግብሪ ግን ምቁያቕ ድዩ ምድሃል ድዩ ሓሪቕካ ምዝራብ ድዩ ኩሉ ነገር ነንፀባርቆ ኢና ወላ እኳ ፈሊጥና ወላ ኣነ ሕጂ ንባዕለይሲ እቲ ፍልልዩ ወላ ተረዲእኒ ከሎ ኣብ ባይታ
ماتيو ولا حجي خمزي مساخم دازارب كلهم معطو خفت بيلو قال انت ماتيو كمزي قال غيره ملكت دي غيره كدهلو لني انتي اندبت ولا كي ترداني تايز بحال unconsciously كمزي زي كي تردان توشت يلو مالتي حجي ازي بده هزي الو اموداتا خا لك كمزي نايز عد عينتا كايدا خن كي تزيكيلنا كم تعانتو يزبلنايو قولعو منقص خورتهم الخليو لكن احنا زردنا the best of the child دينا نسرح زلنا ግን بتنا عنا زردنا بس زعبينين يو ግን ابز عدس يسرح مقطعنا ابنتنا حدا قال اخم قال لك هاتشبت بيلكاو يتمرت خيدون دحري ابوي هاري مني لو حبيرو تخيلهم تم زملكتهم اكلات متيمين ابتو قداي ايدهم ስለዚህ ኣብቲ ማኣቃላፅዓ ናይ ቆልዑ ደቅና ድዩ ኣብ ተዓባብያ ኣብቲ ኣተሃላልያ ናይ ቆልዑ ተኣገባብ ምስተዓዲ ዝኸይድ ክንከላለና ናጽነት ኣመሃብ ኣበይ ናጽነት ንህብ ኣበይ ናጽነት ኣይንህብን ክንፈልዮ ኣለና ሕጂ ካብቲ ምልካዊ ናብ ዴሞክራሲያዊ ዓይነታት ተዓባብያ ቆልዑ ንኸይድና እዚ ሕጂ በዳሂ ነቶም ወለዲ ብፍላይ ከዓ ከይወስዱለይ መንግስቲ ከምዚ ከይገብር أزيها تشغرير كه تنبر زي شغل رازي نتم ولدي أبدأ هذا ل سايكولوجي كون قال تجمعات محاورة وتجمعاتن يسعب لهم ما زي حد خفتي عاب بده نديتات قال له مالتي يجي نبوتات أرستنا سلا زي كوني نولد ما نبوتات قالون أبتناي جندر رول ناي ترى ناي سراح ناي قانا سيتي ناي قالو تبعتاي زبحال اذن بعلو حديت ناي سينجل مام كوين كا مخاد قالو صقم نبلنايو حسب تنبرت لها تي ابو او عندنا نبروز نبر هيوت كاليو كل سدراون حدا يكون نحجون دقي ما نقدر كل كذا بالماجوريتي زارب له ابز خا خليو حجبتي نقول سيتي كل كذا افتي ناي دومستيك زخونه نتفتات ناي غزا سراح ناي دغ سراح كله كتم مالت سلتفتن وي ون تي كونتا سل بخمو سل زغددا تطعنو يبزحلو مالتي ابز غزي حجيتي ابو ويتي ولادي كل غزي نزيتات بالانس غيرو حزو طرادي كنا ناي كلتيوم ይሄን ሚህንሲ አርዚው አገዳሲው ኩሉ ግዜ ኸአ ንኩሉ ከከም ኩነታቱ ክኸዱሎም ድኾሙ ካይቲ ኣደን ድሕሪ ኩሉ ከምቲ አንቶይ ሳሙኤል ጠቕሶ ነበርካ ድሕሪ ትስፌር ናይቲ ትነብሮ ህይወት ርጉእ እንተዘይ ኮይኑ ናይቶም ቆልዑትም ርጉእ ክኾን ኣይክእልን ስለዚ ንሳ ብኩሉ ስነ-ኣእምራዊ ማሕበራዊ ብኩሉ ኣብ ኩሉ ክትዋሳእ ትክእል ዕድል ክትረክብ ኣለዋ ተፅዕኖ ኣብ ሓደ ጉዳይ كجفح ويك عبيا يقولون ما تبي وزح يقولون أبتي فللي بهلن أنا أتعبي أقول عند بالنايو اليوم يوم مغنياتات قال كم سال سايكات أي شيء زلخو اليوم أفتتي فللي ناي بهلن ناي تعبي قول عندنا نتوصل هنا قال كم سال سايكا تواداري ويكا أخول مويا ويبقعت تين الله أبزي مسياسي ولا تماهر كامصا كتماهر كامصا استي سيستم ناي تعدي كومبيتيتيف كوينكا توادار كوينكا تستدليو سرح وي تستدليو اكايدان خدكيت تشجر ابز حجي زمصو صقمات كالو ناتو صعبين مالتي ምናልባት كل ساعه سنا امراوي نوصي አሎ مسو تاساسر مزن ብሎ ዘለና ካልውን ስራውን ክስን ትغليها سنك توادار زي مخانكا مالتي وي سلازي تمهركا كاب لعلو كله قنتي بوتل نيك زخونكا قانقوا هيكا ألكا أبي إنترنت زدلي كافت فتش هاي تغلنها قانقوا هيكا ألكا تدولي وقت حتى هاي تغلنها قانقوا هيكا ألكا مسلكا تمسلكا ما كنت حتى هاي تغلنها ولا متقوري بيت نحر تقراجها مسحادة ودعدون نسخة حكينا ولا خلها بسمت قانقوا قداي تخوني ها انتي نخبر لي تي افتي بايتا مستحبره تسبتو هايت كاحت كيد ازي خبيت بكل ملكعيتات العلو خا قانقان
بقوع مويا زي مهلاو قال كل سب كزنقعها زي بلو بزعبا ناي سنا امراوي كنتاتك سخاس بزح نجر حليف كي حتمص زلها رومان لك اللوات او غانسيتي غانسيتي سنزار زلنا انه نقولي قال اتيوم سنا امراوي صقامات ستريس ديبريشن بملو ما ناي سنا امرو تاساسرو اوشت አሎ እዚ ተሰኪማ እንዳኸደት ያን ሁሉ ተማለእ ዘላ ንኩሉ ከም ኖርማል ሰብ ትኸይ ዘላ እዚ ኣብ ርእስኻ ክሳብ ዘለኻ ኩሉ ግዜ ዘይ ቅሳነ ዘይ ሓጎስ ዘይ ኣድማዕነት ኣብቲ ትገብሮ ንጥፈታት ኣሎ ማለት እዩ እዚ ንባዕሉ ከቲ ዝኸፍአ ዝዓበየ ብድሆ እዩ ከም ሰብ ከማ ዝፈቕ መድጥ ራሕልታ ዘይትካስ ከማ ካልእ እውን ብዘይ ካቲ ቋንቋ ንብሎ ፀናሕና ሓድሽ ሲስተም ናይ ተዓዲ ኣብ ዓድና ትካላት ካልእ እዩ ኣብዚ ዓዲ ትካላት ካልእ እዩ ሕክምናት ከይተዘሊኻ ትምህርትት ከይተዘሊኻ ዝኾነ ነገር ክትሓትት ተዘሊኻ ሲስተሙ ኣዝዩ ካልእ እዩ ኣብ ዓድና ካልእ እዩ ሕጂ ዘይነበርካዮ ዘይዓበኻዮ ዘይትነብሮ ነበርካ ሲስተም ንዓኻ ከቢድ እዩ ብፍላይ እዚ ናይ ኢንተግሬሽን ዋላ ናይ ቋንቋ ንበሎ ካልእ እውን እዚ ዲጂታል ሲስተም ዘመናዊ እዚ ዲጂታላዊ ሲስተም ንባዕሉ ምስ ናይ ኮምፒውተር ዘለና ክእለት ምስ ናይ ኦንላይን ዘለና ኣፍልጦ ሌላ ስነ ኢንተርኔት ኩሉ እዚ ንዓና ሓድሽ ክሳብ ዝኾነ ከዓ ንዓና እዚ በዳሂ ያ ግዜ እዚኣ ከምታይ ተቀየራላ ኩሉ ግዜ ኮምፒውተራዊ ትሆናላ ነዚ ኸ ንዓና ኩሉ ግዜ በዳሂ ዘሎ ማለት እዩ ጅሓን ካብቲ ዕብዕቢ ዝበለ ዝመሰለኒ እዚታት እዩ ብድሆታት ኣሎ ንብሎ ዝያዳ ከዓ ብሓንሳብ ዲስካስ ዝገበርና ተማላሊና ንውስኸሉ يقللنا عن كل زتنكفون نشوف يكا أريكان ماتي حد تاكوس هذا لكن بفلاي بجبري راحوا خمسة مقطع كفلكم تبقى أنقاذ بالكات عم شبوني جن أنقاذ حتى زي كوين فعلا الحدي تبقى أنقاذ فعلا معناته تجرينيا تناديها أنقاذ تقيمه أبتخمت حدنا زرانا أجمع بالله نبضنا حسدي مقبل مالك أبزعج ولا تقنق نايدات دي ناينجليزون تخلكايو قلنا كايكون سمعت كان يضحك تقبل دي حاجة تستر إذا حجي ولا تقنق نرسو ولا ملوكو كم تنات كان نايدو قنق كده وش أوستاكات وتشلكنا إذا خم قل حجازين حجي إذا عبيها خم حجي أستايو أنا أذكر كان إذا علمنا ناي ديجيتال كوينلو ولا تقنق أخلو ولا زرع على دكتوريت هلا على بصح اذا انا ديجيتال انت زي كيف تعقيد كل لومي يركبون طريقه ቋንቋታት ንርሱ ቋንቋ ስትርጉሙ መጽያለው ሁሉ አቢካ ቋንቋታት ስትርጉሙ መጽያለው ግን ቋንቋ ዳርጋ ካልአይ ቦታ እንደሓዘ ከይድሎ ይኹመለሁም ሓድሽ ተማሂጅ ዘሎ ኣብ ጃፓን ብዙሕ ቋንቋታት ሁሉ አቢካ ድላይ kana ኤውሮፓ ቋንቋታት ተዛራርብን ንሕካም ስለዚህ ቋንቋ መሓሉ እንዳጋንዳ ተረፈ نامت علمنا خيرا نابتنا نابتولو صلاحكا غرماتي سلازم معرفة ده يخبر دهنا زون يرأينا مد ولا نكتم زلا على درجة نخيل نبلونسي نسون انت زي تغيرنا عبو قدر فلاك عن الدم عليك حاجة أنا بقول بزراخو انتاي أبزر حدش زبالكاي فلاك أبتنا بيتا من السياق مالتي أبوان حرس زداتي jadi sebagai sekali bermacam hatta adi adalah kullu betasab alwa hatta tejmar mati ስለዚህ እታን ታወላዲ ታደ ኣብቲ መጀመርያ ናይ ጥንሳን ሕርሳን ሕጉስትን ተዘይኮይና ብድሕሪኡ እትወልዶ ቆልዓ ፍቅርሉ ኣከል ስለዚ እንታይ ፍቅሪ ዝያዳ ዝሕድር ተልካ ክንክን ኣለዋ ታደ ማለት ኣብዚ በፃሩ ግን ከም ዝበልካ እንተ ኣዘይ ኣጋጢሙ ከመይ ገይሩ ሓደ ንበይና ዝኩሉ የብላ ካልኡን ክገልጽ ኣይከኣልና ኣብ ሕጂ እንታይ ኣጋጢሙና ኣብዚ ናይ ምትርጓም ካብዞም ሓደሽቲ والإسرائيل انتخنت إسرائيل حجي وان حرسا بتشيلو لساتهم يكاتاتلوا في الأوروبا ببجزء تقيل جن معرفن ده يو ترجمة تلفون سرقمولا سبعة كيلو حدا يمكن أيريوان حجي انتهت بلن كم حرسي
أبتنا يسرحنا سلزغون ما مجد نايتم سرحنا غيرا أنا كحرسا سلزغون كسي كم يجري آخر مش آخر زراويها هناك كبير يبتوان حرسو دول خناتا ترجعكني أوكي زي حج 5 دقائق حجي أنا متايلة نرسي حدش نقدر توقعت إيران أنت مستعد بحرسي حجي عدالات اللي تسنيها مع 3/4 الجنسخون بتقام أنا يتحدى مالي كابت مجمرة جميل كسبت مجرشة مسرح نايتي حرسي فوتوها لكمسي كابت مجمار جميل مالي كابت مجسكا كله تحرسك مجسكوله مالي حجي كابو جميل كسبت مجرشة كل قالات بتنا يتحدى عن قاتل أنا حجي ساعتها توسيله أمارتي كوفي النخلتنا أنا بتبرينا أشوفه قل بتبرينا تصحيح مريسها بلاتين غير خالص فلان سلام إلى بتبرينا تصحيحه سلام كأبلاتين كمل لخي حجينا يجعبي هو خاطبي هواي حجي ندقناها كتشفل الماء كمل عن لخي نت كمل لخا بلاتين كتشفل الماء أنت تابعت هالسحدة ختم بوا كمل عن لك اختبل شعور كلتي أنك راح وامل حجي كله تصحيحه قدحت غير نخلتين كسب تمج الرشا بس إحنا ما حدي أنت بركبني أتمج الرشا نقولوا له أفتنا عاتين بس قلت كجبر للماء رادار أصل جبر حدي أتمج الرشا سي بالخبلة يمو تبلن أنا حدي بمت أكتر ماما حدي قريب حدي بنات هذا مو خسمع كذا أنت خذ لي خلاه أتمج بفء خبلة إلى هنو بوش كبلي أنا نرسيجي وريد نحن قل كحبس لازم نحسب وما حرفنا دي تجمع حدي بوش أنت بزح تماهيرش أنا ما حرف رعيف أنت حدي خمس بلد بقى على رأس ميعاته شر مسؤول قا بحنا بزر أو قام أسقطه قل كلتي أنت رادين قدحت غيره بزيت تجمع النساء كمل لقت لنا كله بتبني صحيح ولا أنت أون تنبض صبوا الله خو تبلع صحف الله بتبني تعاون صبوا الله خو أنت مقام يزخلوا زي ما حدا خمزي سجمعكم زلوا ريم كذا تبدي شيء ما حدا خندي إذا عدى أشد ترجع كما سجم نحن زي اليوم زي رأينا هذي كابزي جم في اللاين والستيتي أزيو كبيدي كده حرب وزحف جرمات إزغلا صبا عبير له ما يكون سحبه نعتمد محرر له وزحف بهذا كله تاكن بدن خم تجمر بعينين مثل أخوان بجبر وزحف مثل أخو مع رخدي عبد بده والستيتي كم زدت ما تردين ما عندنا خلنا أين فترة منافسنا بتاعنا عبزبن عبد بده كاب يجمر لذي أتذكر كأخو شغل هذا كان أتعبابيا أنت ذكر كني أتعبابيا قطعو كمستولد الحاصل أنا تحت جرمات سني هبي معك سلجت أتعبابيا ولا بتي كدي مسوز نجرنا فلا سالساي عين تجوابيها كن مهار ذلك زم حدش تحجي مسكن مهار خلوها أنا ونام تربى مالله جرمات سني مالله معك عدي معرخن ده إنزو أبورو عبد سجام والله حدش كنتا من رأسها تأكيد هاريم كامتها أبزي أيتبن أنا ريان كهرم قدريه غير حدا جنيا يقول عام مهناتو أبيت متخيل هاريم من خي تبريد البحر هذا قال له كمس نستوهنا أبيت متخيل هاريم إدم هاريموني الكحيت نجر ممهرين ممهور نجر ما تقول أحس بالجيت ولي تازو سام عبدلا تهاريمي يبدلا حتى بيت متخيل نجر وانا ممهور تهاريمي إذن ممهرتا حيت نجر تبعيه هذا إذا حدا جنيا ما فهم نجر ما إذا قالت لنا ككاتاتورها خد مريم معناته السم نجر السم كم يروح ولا يا عبي ما زون أبو بقهله قال أبتي معرفن ده اللي أصحابكم توصلوا بزغير ما كان قلت لنا صراحة أتعبى بهم ودون قالن كل بحواري أوكي
ولا كادنا ديو ولا جباب ديو كفاب بحلا دي كله مالك سلذي كم زي ارنبي كفلي قال مسالي قال يلبس على بسم يسمعك نجر ما تسد توصل ويكالو توصل بالنتاي عبد الله خلينا ونسي عبد التعبادية ولا تم كيلنا يفرت لا نبرسي لك كم تودي كوينا تتابع تتعب خلا تسمع عنا هذا كذا دين أديو أكوفا بحلا أديو مناطق أبانا قال نبي راح أفتبل سنسرعات تجبر كومينا عندنا قل كم تير مودات كم دلله كوينا كوفتي لنا أديو كوفا بحلا أنا أبن الحجي وده الحمد لله كوينا كوفتي لنا هكذا ساعات ترنبت ولا لا سلز زيتات خمي أكم كرها ويكابزم السمعنا للو أكم خمي على الرأيان أمر على ما لنا نبلغنا أجن الطفل اللي أبصر حق جلزيكن ولا تمحرنت نايتهم كريتة صدا وتبعتين ولا زيتين كحد فلوسي بمحرد النبي مالنا ويش نتن بكنستو ناكشنا نتوترعتين ناقد الشو أبو خمي لنا أكم كرها تجلس أنا نخارو أكون سمع مدلهم مناتو تندك أنستخدم أم حنبا ساقو الشوم سواتا بس كتاب كله ندفن ويش تراي أو سم أبصح سعيتن أبكالن زيادة سمع مدلهم تسبون كل السمعنا قالوا ناتنا تراي سمع ذكرنا أبغى جزء خينو كريه ما سكتات زين حبار على سلسلة الزاربول لون بعين نحريه كم توصل زين قالوا يعني قالت له تايمكم مسامي شيء في شيء نلبس هو أنا أفتاني قنقة بدوات كفتم بدوات حنتن جا قنقة دمفلت أفضل لنا عدسي نتي تنبر له عد قنقة مملخ أدلاي كم دخانة كزارة بدل لخو كله أبدأ تنستو دحرقنا يو تي والعم أولاد نيبعلو حدث أقام من ديو معرفة ما أولاد تيكون سي تدقات ونقرات مسلم اشتعد مخينا ندق نستحواتنا لين كعات قلعات وليدو نافتي ني حبراي هوت كعات تقولو تمرت ديو تفلالي اكتيفيتي كوشة ديو سبورت ديو تفلالي نقرات متم عدي اعتقدو تدبز حبوتا الحكم الناديو الساعة بقدمت تركب تخيد مستمر دخل تزارب مستحكم دخل تزارب حجتها سبت قبل كان مثل كاخد حتتن دليت كاخد تكافلن واشتخاخ تزارب قنقع أزلايته حجتها ده بزح بدهو تركب أبزيتات تقنقع دي مملح تقول عقا عند عبية تخيل كله أفتديو دلو رئيتو عندها تغير يتخيل كوزي تدلو أخبروتن تأشمنسي كم زلي تفلت قرو يخريع يجي بزح قولون رأي أفتي وعي عد مخون كله عسد حد عسد تختخون كله سجمات القاتم مسدرة مسدة قب كله يجي بزح نرياب تن سنجل ماذر كوينن دنبرة قولعو مسمعي أبيو because تعدها إذا الحمد لله أي تزاربنا قلق قاتمو ما بتمرتي أي كافلوانا مذكي ده هم يقرأ تزارب ولا دبها زاربا مكخون قيلي سوزي تاسي استخدمت بكرة فلو كأني ناتي كفتحنتي رئيتو تقوم قادم مفلاتي كند منتع قداسيت مخانا مسوخة قولع مولاد حمامة يكون تنسم حمامة يكون دبز حاب دقنيستون رئي أي تنسل دي كمهارك إني خقبرك إني تبل قولع مسحزتك قولع حيزان دي كم يقرأ خقبر قولع نرسلي لي خاطو تدل خي عدد عد إنجليزي بكالسي بحزول كالو من قدتات اللو خب من قد كاقل مستول لك هم كاريت مهار اللو انتايت المخنيات كخال اند خيل نمنتاي خانة تفلتت تندق بستيو حواتنا كحتى لون تدليت ديالو تاس بزح سي تبدو تاسي نمنتاي ديال رأي نقول عمولات راح يكون انتو مستورد مسعبيسي بزح دزل نقرات اللو السا تواسع اللو تعدد اللاتو كافتن قنقاس أدلاي مخاننسي تاناتي ريتا أزياء كافت دريو معالتاون تبزح سأجمع دقات مدرلو أب صدرا ويابدنا بنقلعون كافتن حانتي ني قنقا ني توزيا الحمد لله اختزارة بولو بيت خيل متوزيا مستقل عدل انتراكشن أفتسو للو تمرت دي حكم النادي اكتيفيتي دي قبرو دي
زيتات أبزا أنا كابت مكرو ناتي ويكا خبزريو محازتي وإن شاء الله مانشستر كابزلنا خبابي كاب إنجليش قانقوا نايزا عدي تمثلوا زلهم أزيا قداسندي كون العلي مورا قداس راهوغن نتي قانقوا تقرنيا قديفن بزحات عديتات ندكن بإنجليش يزاربهم هجي تزاربو إنجليش كلاي بتعم دخوم إنجليش نمنا آسي لكم كنت جن نتوما أقول أنا مالتريو قدام نتنا يدو قانقوا ويتناتا قانقوا بوت مخرم بوت زاربهم بوت قواترلهم بو فقرات قلصلهم بتعم قليلي ندم مالتي بإنجليز وكا بخال عدنا سدت قانقوا نزي كل عينت قانقوا كتمال على ما يدخلنا ناي فور قانقوا له ناي تحرك كل عينت له لاجاتات ناي قانقوا لا بعلي فلالي حجزي إذا أنت تبي إنجليز قانقوا مزرابة تما أقول broken English تناقش تخلو is okay والحين تسلدي فلتو تمرت مساعته وجن أبت تمرت خيدهم معبالة مسر عيب نتوقعون قامس ملوه فبديهم نلعب خزار ومجمرو دحرابت جزا نتوقعون قام سوا خلو شو عم بفلتو عديهم كم ديتخل ويكا كلت كم زي بلاديام مسفلتو كابهم نتحت مخان عديهم دحفليتهم اتين دي خامنع بحرية متوا مالت بسنكي إزي كاي ترد أنا نقبره مالتي قلعه والله وين أبو وين الديو دحرني أو كاو كم هراكلني ويكاني سمعونا كلني مهناتو psychologically subconsciously طول عن تكوين له أنا حايش كابوبي ويكا أنا حايش كابدي زبلات حساسة بسنك تقانقا جن اندحرنا ديها قانقا تبغير كما عبيل كايو تبغير كزاريب كايو دحريو إنجليز قانقا تزارب تخلي أنا زغداماي قانقاي بزي عابي زي زخر جن كم كالاي قانقا كما هم كزاربو يكيلني إنجليز جن مساهم كما هاري إلكا honestly نتماعول أسكت نقرم تكلالك منات دحرش واو عدينا سكلتو قانقا كوا تخيل كبليوم شعو نديون كابهم لعل خريواي حدا خبز رأقوه مالتي اجناب تبيت تمرت خوستوات خوينم كلاي تمزوز بالكيس يساي حفتي كل جزين دي حسبيهم أو خيدا شيء مكتقبرني بت broken English ناتا جيراي لونك حسبيهم مالتي إذن كلاي زغدا دي أجمعت كلهم أبت بيت تمرتي كاي نقول واسق كبليهم أبت تمرتون بولي تخون لو مالتي تم يوغوان فكاي حدا جزي قوالي بيت تمرت وجغا أنا كده بيت تمرتي تبكت أني حاتني مالتي جيك تبكت أني حاتني واي توخيلا خيلا تخوي نايلين وجغاين لان أوكي لا كابت بيت تمرت وتسي أمان قد نخلا جزالك مفتح كفينا ناتو I would أكون ترى هونكي كستوس دفيني لا تمام رئاتو ورئاتو that's why أخذت أني حسقاب أنا تدويلني كاب صراح تمرت ناتا زبطسي كندي ساعات بخالا قوالي مالك كومو نورمال كتقبلا يثنا دبكي أزولوكن حرقاني حق سلالي تزاربا سلزا عمتا بكتساني حاتن مالك شعو أي تزارب كوان تميلسنا بيت مرتحزية تميلسة جزاءتنا تميلسة قوالي كبزي جيرو دفيوا إذا خصوص الزبهان واي دفيوا خلو دي تزارب كي دي نقركن أي راخون من دحريت رياخون كمان دفع لستي إلنا مالك دحاي فنتصارينا قلم ليلن أنا طوال حكمنا سيديا أب حكمنا إكسترا جيريا الريزالت حيزة ورغات دبدابي حانت محازين يراب كونسل تسرح بتعمل حق زن مالتي سات بجيرا حقاو جيرا صحيفة دبدابي إيميل جيرنا سيدنا لك بتاعنا ممهر للحلافي سات صحيفة ميليساتو دبدابي دحريو مس قريتا مالتي كمزن سلاز قبرنا تغاقينا انا بجيقايو ممهران كمز جيران قليلا مالتي كاباني تلاقوالي ابت تمرت عدقا خايقو نفاس قاب حجي لو معامت كتوتي اخافت بيت تمرت مع دير 6 وديا حجي زي قاب كله انا نمتاي شو
okay English كمهارة أقداسي English كن أبدكن كمهارة يبلن English بسرعة تمهيرن يسول كيدن مسي إنجليزان volunteer ناسرها كمهارة خلاص إنجليز ده حرام مصدقن كن كردو مالون كم كلاي قنق أمهون إذا حدا خبر أخوي كم زازي بالكي أبتاز the same year year 11 12 13 وأبزين سلسة عمد 11 عشرة حدا عشرة خلطة أخمة تخلو naturally أقول عد نايس نروح ولا بعدنا خلنا أنا ذكره شيء ما لك تدرها تمزين transitions لا تقبل لها ولا أبوها ولا دي خمسة هات كيد أيتفوتنيها أنا بناتي سلز ملسنا بتجيزي ناتي مالت somehow see shame تخونش جين أنا هما أقعد أمن ودي كمو رئيلو مش شاو تطوع بلم سودي كوفيلا أزاريبي مالت أزاريبي few مالس كورب سومنات وسيدو دهراي جين أبتاز نبرا بتحجتري يوم أفنا أفتا تواهيوم دوعلو سنادين أبزخونا حقيفو أخير كلام السلامتاي إتا كتستقلوا لما لكا مالتي it is very important أبايا تما أقول وانقوا خم أهمزاز بالكسلو أكردنا تمرت بوستهم كلها أديتاتو معارض أنت عاد خدنا خلالو أنت تاجرن قلملس إلين كوستوم يبلن زنيتن كوستوم على بيت مرتي أديهم تبقتو تكون معرقتو تكون قلملس لزدلي مالتي أجهزتات نجارات على أنا خبزراء قوة مالتي دحر بيت مرتو تفرموا لهم تقيد كونكاسني تندلو أخا خديهن كات تصافيفكا نو كواليتي خدان صوري كدان جيركا صبق كدان جيركا شناها جيركا نتيوم كتكيدا لك مهناتو أفت بيت مرتو خيدكا represent خات قبرهم دلها أبوي يقبلها خلو عارفوا مخا خاتو خلو لهم أفت بيت مرتي look my dad كان دلو look my dad ولا look my mom يمدلو مش على كي حجي أنا زين كابزر أخوان مالتي سوري بزح كهيزكم أنا بزح سايك قبركم أدلني خالص سبز لوريتو خالي أهاب يا تقرمكم كله تبغى حكم كذي أنا أصلا بايت أزولوني practical مالتي إجمالا البات تدرس جميرو تاني عندي واحد حطه دحري شايلكي سامي قتيلكم مالتي أجيت نالبات بتاعنا يتدرس أنا خجمر ما دحر كمل لعلن كاتن دولكم نالبات أفتناي أتعالى أبغى نودنسي أبسدت مسموتو كم يزولو قليل كها حديث كم تدرس أنا أما بزحت أخري أخلقه أتي بحري من نبابرو أتي سلسة غير بزي سنة نبلو حرشة بهل زوم تقول ناي طبعا سيتي أب مرعان قلن تراح تحسب الله خلقاتي ولا عخاتم ود خاتم ماهيرو ولا نقدر كقبر زخل زبلا تحساسبا نبعلو ولا كمو رأسهم أنت هنا أتي كنا تحصل زي كدلكا كسب سعزي يعني أب كمو بزح في اللي زلوا خين واي سمعنني أب قال أب ودي قال نزلنا والقوي تعزب تيو بر كالك هون خلي وتحكي قدر أخوه كسب حجي تزبز حسي زين قالي زين ودي زبل بزح أي راخون من البات جن أبك تقول أبي عينة هوبي أنت جبرت يحيش تودي عم تاي يحيش زبل كل جزيت ناي مسقال زخيد مسود زخيد زبل سمعتات كله أنا يخلي جي أنا زب زح أي راخون على خو نايقال نايود نابلكا أنا البات أبجزا تنكر جبز زبلا أبجزا تساتفتين ندين يحجزين ولو إن كله يواسعنا متفتات نايجزا تودي من البات كسب بزحنا قال كريو خلوا خاف صدرا بيتلقى روز كيناتور لمسلين زيادة حجازيتنا يديها وين نايجزا وين سمعني كسب حجونا بتعزبتي قربون في اللي كام تايري أبي إرترا توليدهم زمزو قلعو قرب جبزي لهم زمزون وي أزيوم هسانات كوينهم زمزون أبزز تولدون في اللي يالو توم توليدهم زمزو دارجا قانقات تغرينيا بملو يم زاربو
ባህሊ ኣለዎም እቲ ምስ ቤተሰብ ኣብ ኤርትራ ዘለው ኦኬ ርክብ ኣለዎም ወይ ሌላ ፀኒሕዎም እዩ ስለዚ ብኸምኡ ምክንያት ኣቲ ናይ ዓድና ነገርሲ ኣብዚ ከንፀባርቆ ትሪኦም ኢኻ ማለት እዮም ኣብዚ ዝተወለዱ ወይ ብህፃኖም ዝመፁ ግን ናይ ጓል ናይ ወዲ ዝብል ብዙሕ ኣይትሪኤሎም ኮይኑ ሰሚዕኒ ግን ዝያዳ ጓል ኣንስተይቲ ናይ ገዛ ንጥፈታት ዝያዳ ትዋስዕ ኣብ ናይ ሽሻይ ዝበልክያታ ናይ ቋንቋ ዘይምኽኣልሲ እቶም ቆልዑ ኣብ ኣዲኦም ወይ ኣቦኦም ኣብ ኣዲኦም ይኽልኪ ዝያዳ ምስ ንዕቀት ምስ ንገለ ከም ድኹም ድኽምቲ ወይ ትሑት ክእለት ዘለዋ ገይሮም ይሓስቡ እዮም ግን ኣብዚ ኣነ እንታይ ኮይኑ ስማዓኒ ወላ በታ ቋንቋኻ ትዛረባሲ በታ ትግርኛ ድሕሪ ግቡእ ኣካይዳ እንትሓሊካ ኮይኑ ከም እቲ ዓንተወይ ዝበልናዮ ኣደ ኮይና ውላድካ ውላድ ኮይኑ እቲ በቲ ዝግባእካ ተራን ትፃወት ኣለካ ኮይንካ ቋንቋ ስለዘይከኣልካ ጥራሕ ክትንዓቕ ወይ ከዓ ገለመለ ብዙሕ ከጋጥም ኣይግብኦን ይምሳሎ እቲ ናይ ተወላዲ ኣተሓሕዛስ ወሳኒ እዩ ግን ቆልዓኻ ኩሉ ግዜ ከምቲ ትብልዎ ፀንሐኩም እቲ ቋንቋ ክትክእል ሲስተም ክትክእል ይደለየካ እዩ ርእሰ ምትእማንን ሕጉስ ዘለዎ ርእሰ ምትእማን ንክህልዎ ሕጉስ ንክኸውን ኣብ ቤት ትምህርቲ ንበሎ ኣብ ምስካል ሕብረተሰብ ምስካል ግሩቡ ኣገዳሲ እዩ ከም ሓቂ ግን ወሳኒ እዩ እቲ ቋንቋ ጥራሕ ናይ እንግሊዝኛ ግድን ክዛረብ ማለት ኣይኮነን ኣብ ትግርኛ ድሕሪ ፅቡቅ ኣብ ኮሙኒኬት ትገብር ኮይንካ ብትግርኛ ጥራሕ ቋንቋ ከይሓሓወስካ ከምቲ ዓንተወይ ትምህርዋስ ኣዝዩ ፅቡቅ ኣይኮነን ኣይ ቋንቋውን ክትምህሮም ኣይቲ ቋንቋ ናይቲ ዘለኻይ ሃገር ክትምህሮም ኣብ መንጎ ስለትኸውን ዘለኻ ብሓዲኡ ብፁሩይ ክትዛረብ ክትክእል ኣለካ እቲ ዘለኻዮ ሃገር ክትዛረብ ዘይትኽእል ኮይንካ ቋንቋኻ ተዛረቦም ብዛዕባ ዓድኻ ኣላልዮም ፅቡቅ ናይ ዓድኻ እውን ኣፍልጦም ወላ ብቪድዮ እንዳገበርካ ድዩ ቴሌቭዥን እንዳረኣኻ ገለ ወላ በዓል ጎርጉሱም ካልእ ኣሎ ፅቡቅ ነገር ኣብዚ ዓድና እንዳበልካ ፅቡቅ እንድሕር ትረድኦም ኮይንካስ በቲ ናይቲ ዓድና ብልጫ ከም ዘለካ ኣፍልጦ ክእለትን ከም ዘለካ ከኣምኑልካ ይኾኑ እዮም ዝብል ሰለኒ እታ ናይ ሳሚ ዝገበርካያ ሕጂ ጓልካሲ እቲ ተመላሊስካ ዝተጣቢቕካ ንመሰላ ኩሉ ነገር ከምኡ ትገብር መሃልካ ቋንቋ ስለዝኽኣልካ ቋንቋ ጥራሕ ዘይኮነ ሲስተም ስለዝኽኣልካ ዮ ከመይ ጌርካ ምስ ትካላት ወይ ምስ ውልቀ ሰባት ተዘራሪብካ ንመሰላ ከም ተጣባቕካላን ፍታሕ ከም ዘምፃኻን ነታ ቆልዓ ኣርኢኻያ ኣለኻ ኣብ መወዳእታ እውን ኣባኻ ዘለዋ እምነት ወይ ኣብ ስድራ ዘለዋ እምነት ኣዝዩ ዓብ ዝኸውን ማለት እዩ ስለዚ እቲ ናይ ቋንቋሲ ኩሉ ነገር መሰልካ አንተ መሰልካ ክንሱ እንዳፈለጥካ ወይ ሰኣን ቋንቋን ሲስተም ዘይምፍላጥን ድሌትካ ክትገብር ዘይምኻል ንባዕሉ ኣብ ከቢድ ስነ ኣእምራዊ ነውጥን ገለን ከም ወለዲ የንብረካ ነቶም ቆልዑ ከዓ ኮንፊደንስ ኣይሂቦም ውሕስነት ኣይስምዖም ማለት እዩ ዝኾነታ ግዜ ትኸይድ ስለዘላ أنا كنا مارتيسي نودع تحت نتقام قادة بالكو قدم سي تقام قادة سيد لخي عدد فرد على كبارت كي كل ستاسب على سنبع على دبالكم بري قام قادة أبجزاء قدامي مجمرة نمبر 1 كون كم دلوه تعبي ناتي وتا دلوه يسلو نخونسي أفتي تقام قادة فليت كأخمتي سامي دقبر نقالا قد قبر تخيل بحالي تانا تادسي سنة عدي أقوم أبغى أقوم مصدقات تزاربسي نبعلا قد دقة وزي مستخال الحبرة تسب تزاربلو ندق أخذ الطابق له تخيلسي سنة قوم قناة عد كتفلت على اللواب بحالي تاني رزيات راح رديت نتعش من خيط بلي ليه كبرات عدتنا لو مشت بتعمي تبو مشت همسينا تي على استقبا قفي حقا تخونة عدلي بنا نملا سلون خون نخيل قنكا قماتين حوي سامي أتتعدس سلام بدعمي غنينا حتى مرسكوا مشو بزحلو كنكا بروح ليتي خنبل دسبلانين كلنا